أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. عن ربيعة الجرشي رضي الله تعالى عنه قال: أتي نبي الله صلى الله عليه وسلم فقيل له: لتنم عينك ولتسمع أذنك وليعقل قلبك. قال: فنامت عيني وسمعت أذناي وعقل قلبي. قال: فقيل لي: سيد بنى دارا فصنع فيها مأدبة وأرسل داعية، فمن أجاب الداعي دخل الدار وأكل من المأدبة ورضي عنه السيد، ومن لم يجب الداعي لم يدخل الدار ولم يأكل من المأدبة وسخط عليه السيد. قال: فالله السيد ومحمد الداعي والدار الإسلام والمأدبة الجنة. رواه الدارمي. ئىككىنچى پەسىل. رەبىئەتەل جۇرشى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى بۇ رەبىئە، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر كىشى كەلتۈرۈلدى. كەلتۈرگەندىن كېيىن دېيىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئۇخلىسۇن كۆزۈڭ، ئاڭلىسۇن قۇلىقىڭ، ئەقىلگە ئالسۇن قەلبىڭ، دېيىلدى. دېيىلگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بولغاندىن كېيىن ئەمىسە ئۇخلىدى مېنىڭكى كۆزۈم، ئاڭلىدى قۇلىقىم، ئەقىلگە ئالدى قەلبىم، دېدى. دېگەندىن كېيىن مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەس ئانداق بولغاندىن كېيىن دېيىلدى ماڭا، نېمە دېيىلدى؟ بىر سەييىد بىنا قىلدى، ياسىدى بۇ سەييىد بىر ھويلىنى. ھويلىنى ياسىغاندىن كېيىن مانا قىلدى شۇ ھويلىدا بىر زىياپەت، داستىخان قىلدى. قىلغاندىن كېيىن ئەۋەتتى. مانا بۇ ئادەمنىڭكى، بۇ سەييىد بىر قىچا يۇغۇچىنى ئەۋەتتى دەيدۇ. ئەمدى مۇشتا دېيىلدى. دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بىر كىشىكى ئىجابەت قىلسا، ئۇ كىشى دائىغا، يەنى دەۋەت قىلغۇچى، قىچا يۇغان ئادەمگە كىرىدۇ ئۇ ئادەم، مانا دارغا، ھويلىغا. ۋە يەيدۇ ئۇ ئادەم ھېلىقى زىياپەتتىن. ۋە رازى بولىدۇ، ئۇ ئادەمدىن سەييىد رازى بولىدۇ، دېدى. ۋە بىر ئادەمكى ئىجابەت قىلمىسا ئۇ ئادەم دائىغا، مانا كىرالمايدۇ ئۇ ئادەم ھويلىغا ۋە يېيەلمەيدۇ ئۇ ئادەم مانا زىياپەت داستىخاندىن ۋە غەزەپ قىلىدۇ ئۇ ئادەمگە سەييىد، دېيىلدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا سەييىدتۇر، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دائىدۇر. مانا دار دېگەن، ھويلا دېگەن ئىسلامدۇر. مانا مەدۇبە، زىياپەت دېگەن، مانا بۇ نېمىدۇر؟ داستىخان، بۇ جەننەتتۇر، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رەھمەتۇللاھى ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىدا مانا رىۋايەت قىلدى. ئەمدى بىز مانا مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئوقۇپ، مانا بابۇل ئىئتىسام بىل كىتاب ۋە سۈننەت دېگەن بابقا كەلگەنتۇق، كىتابۇل ئىماننىڭكى. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىل، ئىمام بەغۋى رەھمەتۇللاھى ئەلەيھ تەقسىم قىلغان بىرىنچى بابنىڭكى ھەدىسلىرى بۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىگە كەلدۇق، يەنى ھېسان دەپ قارىغان. بىز ئەمدى شۇنىڭغا نېمە قىلىۋاتىمىز، شۇنى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى نېمە قىلىمىز، ئوقۇيمىز. ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى بىرىنچى ھەدىسى رەبىئەتۇل جۇرشى دېگەن بىر ساھابە ئىكەن. بۇ رەبىئەتۇل جۇرشى دېگەن، جۇرش دېگەن يەمەندىكى بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. بۇ ئەسلى يەمەنلىك ئادەمكەن. بۇ ئادەم مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا قېشىغا كېلىپ، شۇ، ئۇ ئادەم ئۇ يەردە مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ ئادەم شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خىلاپىتىنىڭكى ئاخىر دەۋرىدە ۋاپات بولىدۇ. ئاخىرقى شېھىت بولۇپ كەتكەندىن كېيىنمۇ. بۇ ئادەم شۇ مەدىنەمنىڭكى مۇشۇ بىر يېرى بار، شۇ يەردە، ئىسمىنى دەپ، ئايын دەپمۇ. مانا شۇ يەردە ياشاپ، ئۇ ئادەم شۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. بۇ ھېلىقى 70-يىلمۇ ھىجرىينىڭكى يا 8-يىل ئەتراپىدا، 70 ياش كىرگەن ئەتراپىدا. ئەمدى بۇ ئادەم شۇنداق دەيدۇ. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا. كەلتۈرۈلدى دەيدۇ. بۇمۇ مانا يۇقىرىدىكى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. ئەمدى بۇ يەردە بۇ ئادەمنىڭ ئۆزى كەلتۈرۈلدى دەپ ئۆزى دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېكايە قىلىپ دېگەننى بۇ ئادەم دەپ بەرمىدى. ئۇنداق دېمىدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا بىر كەلتۈرۈلدى. نېمە كەلدى؟ پەرىشتەلەر كەلدى. يەنى پەرىشتەلەر كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، يەنى بۇ ئىشنىڭكى كۆپىنچىسى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلاپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە مانا چۈشىدىچۇ بولغان گەپ. ئەمدى ئۆتكەنكى دەرسىمىزدە دېگەندەك، يا بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلاپ قالغان ۋاقتى يېنىدا بار، ياكى يېنىدا بار بولغاندىكى، بۇ ئەۋلىيالار بولغاندىكى، شۇ ئارقىلىق ئاللا تائالا بەلكىم، بۇنى ئۇقتۇرغان بولۇشى مۇشتاق مۇمكىن. ياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن چۈشۈمدە مۇشتاق بىر چۈش كۆرۈپتىمەن دەپ، مانا مۇشۇنداق پەرىشتە كېپتۇ، ئانداق بوپتۇ دەپ دېگەن بولۇشىچۇ مۇمكىن. بۇنى ئاندىن كېيىن، مانا بۇ ساھابىنىڭكى ئۆزى بۇنى ئۆزى كۆرگەندەك ھېكايە قىلىپ، مانا مۇشۇنداق دېگەن بولۇشىچۇ مۇمكىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا بىر نەچچە پەرىشتەلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇخلاپ قالغان ۋاقتى ئۆزىدىچۇ كەلدى. كەلگەن ۋاقتى ئۆزىدە دېدى، بۇ پەرىشتە، يەنى قىلە دېگەن، بۇ نېمە بۇ؟ پېئىل مەجھۇل. شۇنىڭدەك ئۇتىيەمۇ نېمە ئۇ؟ پېئىل مەجھۇل. پېئىل مەجھۇل بولغاندىكى پېئىل مەجھۇل دېمەك، ئۇنىڭكى پائىلنى دېمەي، مەپئۇلىنى نېمە قىلىمىز؟ دەيمىز، مەپئۇلنى پائىلنىڭ ئورنىغىچۇ چۈشۈرىمىز دېگەن قائىدە بار. ئاندا ئۇنىڭكى، بۇنىڭكى پائىللىرى كىم ئۇ؟ يەنى بۇ پېئىلنىڭكى پائىللىرى پەرىشتە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇلار كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ سېنىڭكى مانا كۆزۈڭ ئۇخلىسۇن، ھە؟ سېنىڭكى قۇلىقىڭ ئاڭلىسۇن، سېنىڭكى قەلبىڭ ئېقىلغا ئالسۇن دەپ مۇشۇ گەپنى، يەنى ۋەھىي ئارقىلىق ياكى ئاللا تائالا دەپ مۇشۇ يەتكۈزۈڭلار دەپ، چۈنكى پەيغەمبەرنىڭ چۈشىدە بولغان ئىشنىڭمۇ ھەق بولغان بولىدۇ، ھەم ۋەھىي بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاشۇنداق دەڭلار دەپ يەتكۈزگەن بولسا، ئاشۇنداق پەرىشتەلەر يەتكۈزگەن بولۇشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ھېلىقى ۋەھىينى يەتكۈزىدىغان پەقەت جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسئۇل. ئەمدى بۇ يەردە چۈشتە بولغاندىن كېيىن بىر قانچە پەرىشتە بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە شۇنداق دەپ ئاللا تائالا مۇشۇنداق قىلسۇن دېگەندىن كېيىن، ئەسلىدە بىر ئادەم ئۇخلاپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھەم ئۇ ئەسلى ئەمەلىيەتتىمۇ ھەم چۈشىدىمۇ بۇ ئادەمنىڭكى ئۆزى ھېچقانداق بىر نەرسىنى ئاڭلىمايدۇ ۋە كۆزى كۆرمەيدۇ. بۇ نورمال ئىنسانلاردا بولۇۋاتقان ئىش. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نورمال بىر ئىنسان. يەنى نورمال بىر ئىنسان يەپ ئىچىدىغان بىزدەك، كىشى بولغان بىر ئىنسان. ئەمما ئۇ پەيغەمبەرلىكتىن ئىبارەت بولغان چوڭ بىر، ئۇلۇغ بىر نېمە، مىسلىسىز بىر شاراپەت، مانا ۋەزىپە ئۇ زاتقىچۇ بەرگەن، بېرىلگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئاللا تائالا بۇنىڭغا دەپ، بۇنىڭدىن كېيىن ئۇخلاپ قالسا پەيغەمبەر سەن، سېنىڭكى كۆزۈڭ ئۇيقۇدا بولسىمۇ، ئۇ كۆزۈڭ كۆرىدىغان، مانا ئۇ قۇلىقىڭ ئاڭلايدىغان، قەلبىڭ بىر نەرسە تەپەككۇر قىلىپ، چۈشۈڭ ئەمەلىيەتتە ئۇخلاپ قالساڭمۇ، لېكىن چۈشۈڭدە، يەنى ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە بىكار تۇرماي، روھىي تەرەپتىن سەن مانا شۇنداق ھەرىكەت قىلىپچۇ تۇرىدىغان ھالەتتە بولىدۇ. دەپ، مانا مۇشۇنداق بولسۇن دەپ، ئاللا مۇشۇنداق دېدى دېگەن بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا يەردە ھەدىسلىرى بار، مېنىڭكى كۆزۈم ئۇخلىغان بىلەن مېنىڭ قەلبىمچۇ ئۇخلىمايدۇ دېگەن. بۇ پەيغەمبەرنىڭكى نورمال ئىنسان بىلەن ئوتتۇرىسىدىكى بىر پەرقچۇ مانا بۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، شۇنىڭ بىلەن مېنىڭ كۆزۈم ئۇخلىدى، قۇلىقىم ئاڭلىدى ۋە ئەقلىم، قەلبىم ئەقىلگە ئالغان بولدى. يەنى مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن ياكى ئۇنىڭ ئالدىدا بولۇشى مۇمكىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبىدىكى، بىر قانچە قېتىم يېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ قەلبىدىكى ئىنساننىڭكى ئەسلى ۋەسۋەس قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئۇ روھىي نېمىسىدە بار. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى نېمە قىلىۋاتقان، ئۇنى ئېلىۋاتقان. بىر قانچە قېتىم قەلبى مانا يېرىلىپ قالغانتى ئەمدى. دېيىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چۈشتە يەپ ئەمدى. مەن ئۈچۈن دېيىلدى. يەنى ما گەپنىڭ بىر نېمىسى، مەسەل. يۇقىرىقى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئۇنىڭدا باشقا ھەدىسلەرنىڭ ھەممىسى مەسەل ئەمدى. بۇ يەردە مەسەل شەكلىدە دېۋاتىدۇ ئەمدى. شۇڭا بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھەدىسكە ئەمەس، بىر قانچە ھەدىسنى بىرلەشتۈرۈپ مۇشۇنداق چۈشەنسەك تېخى ياخشى بولىدۇ. ئەمدى ئۇ دېيىلدى ماڭا، يەنى پەرىشتەنىڭ بىرسى نېمە قىلدى يا؟ يەنى دېدى. يەنى سېنىڭكى مەسىلەڭ ۋە سېنىڭكى مۇشۇ پەيغەمبەرلىك بولغان ھالىتىدىكى مەسەل بىلەن بۇ نورمال ئىنسانلاردىكى، سەن پۈتكۈل ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئېۋىرىلگەندىن كېيىن، بۇ ئىككىيلەننىڭكى ئوتتۇرىسىدىكى تەمسىللىك، يەنى ئوخشىشىش جەھەتتە مانىغا ئوخشايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، چۈشەندۈردى. دېگەندىن كېيىن دېدى، مەن ئۈچۈن، ھېلىقى پەرىشتە بىر سەييىد بار. بۇ سەييىد مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى سەييىد، يەنى خوجا. بىر ھويلىنى ياسىغان بولىدۇ. ھويلىنىڭكى ئۆزىدە بىر داستىخاننى قىلغان بولىدۇ. ئاندىن داستىخاننى قىلىپ بولغاندىن كېيىن، قانداق قىلغاندىن كېيىن، ۋاي مېھماننى كەچۈرۈڭ دەپ بىر دائىينى ئەۋەتكەن بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئومۇمىي ئەھۋالىچۇ مۇشۇ. مۇشۇ شەكىلگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، كىمكى دائىيغا ئىجابەت قىلغان بولسا، ھويلىغا كىرگەن بولسا ۋە مانا كىمكى دائىيغا ئىجابەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھويلىغا كىرىدۇ، مانا داستىخاندىن يەيدۇ، ئۇ كىشىدىن سەييىد رازى بولىدۇ. مانا مۇشۇ مۇئمىنلار نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ، ئاش بويىچە قىلغان بولسا، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى دائىيغا ئىجابەت قىلماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھويلىغىمۇ كىرەلمەيدۇ جەننەتكە. ئۇ ئادەم ئۇ ھېلىقى، يەنى ئىسلامغىمۇ كىرەلمەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇ زىياپەتتە بولغان جەننەتكىمۇ كىرەلمەيدۇ، ئۇنىدىن يېيەلمەيدۇ. سەييىد ئۇنىڭغا غەزەپ قىلىدۇ. مەن بىر پەيغەمبەرنى ئەۋەتىپ، مۇشۇنداق قىلىپ سېنىڭ ئەقلىڭ بار تەقاسىڭنىڭ، مېنىڭكى بار بىر ئىكەنلىكىنى بىلىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا كۆر مىڭلىغان، تىرىليونلىغان پۈتۈن مەخلۇقاتلار مېنىڭكى بار بىر ئىكەنلىكىمگە مۇشۇنى ئەۋەتكەنتىم. يەنى سەن ئاشۇنداق تۇرۇڭ، ئاشۇنى قىلساڭ بولدى. مەن شۇ ئارقىلىق سېنى تۇتسام بولدى. سەن ئۇنى ئىشلەتمەي، يەنە ئاشۇنداق قىلىپ تۇرغاندىن باشقا، يەنە مەن ساڭا ھەرقايسىغا رەھمەت قىلىپ، مېنى پەيغەمبەرنى ئەۋەتتىم. سەن پەيغەمبەرنى ئەۋەتسەممۇ ئۇنى ئۇنىماي، مەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن مېنىڭ ئاچچىقىم كېلىپ قالدى دەپ ئاچچىقىچۇ كېلىدۇ ئەمدى. ئەمەلىيەت شۇنداق بولىدۇ ئەمدى. دېگەندىن كېيىن مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ تەمسىلنىڭكى نېمىسى دەۋاتىدۇ. مانا ئاللا سەييىدتۇر، يەنى سەييىد ھويلىنى ياسىدى دېگەن. مۇھەممەد ئەلەيھىسسالام دائىيدۇر. پەيغەمبەر دائىي بولىدۇ يەنى. ئاندىن كېيىن بۇ يەردە دارغا كىرىدۇ دېدى، يەنى ئىسلام دىن. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىنى دارغا ئوخشىتىشىمىز ھەممىمىزگە مەلۇم. بۇ يەردە دار دېگەن ھويلا دېگەن گەپ، بىر قانچە ئۆي بار، ئەتراپ قورشالغان. مانا ئىسلام دىنىمۇ شۇنىڭ ئۈچۈن ئوخشايدۇ. ئەتراپ ھەممىسى چېگرىلىك. مانا ئىسلام دىنىمىزنىڭ چېگرىسى بار. مانا قىلىڭ، قىلماڭ، ما ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەن ھەممىسى چېگرىلىك بەكىتكەن. ئۇنىڭ ئىچىدە جىق ئۆيلەر بار، جىق ئىشلار بار. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدىمۇ شۇنداق كىرگەندىن كېيىن ئۇنىڭ ئىچى جىق، ئۇنى قىلىشقا تېگىشلىك بولغان بىر قانچە مىڭلىغان، بىر قانچە يۈزلىگەن پەرز، ۋاجىپ، ئەھكام، سۈننەتلەرچۇ بار. مانا داستىخان نېمىدۇر؟ جەننەتتۇر. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دېدى ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەمسىلى مۇشۇ ئەھۋالغا ئوخشايدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بىز مانا مۇشۇ بابۇل ئىئتىسام بولغاندىكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاغا ئېسىلىشتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ دەۋىتىگە بىز ئىجابەت قىلساق، ئاندىن كېيىن ئېسىلغانچۇ بولىمىز. مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىز بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا مانا رەسمىي بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشىپ، مانا ئاللانىڭ رىزالىقى بىلەن، رەھمىتى بىلەن بىز جەننەتكە نېمە قىلىمىز؟ كىرىمىز. بولمىسىچۇ، ئېتىسام قىلغان بولمايمىز ئەمدى. وعن أبي رافع رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا ألفين أحدكم متكئا على أريكته يأتيه الأمر من أمري مما أمرت به أو نهيت عنه فيقول: لا أدري، ما وجدنا في كتاب الله اتبعناه. رواه أحمد وأبو داود والترمذي وابن ماجه والبيهقي في دلائل النبوة. ئەبى رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى رافى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تېپىپ قالمىغايمەن سىلىنىڭكى بىرىڭلىنى مانا يۆلەنگەن ھالەتتە ئۆزىنىڭكى ئورۇندۇققا، يەنى ئۆزىنىڭكى ناھايىتى بېزەلگەن، پادىشاھ ئولتۇرىدىغان، مانا توي قىلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە قىز-يىگىت ئولتۇرىدىغان بىر خىل ئورۇندۇق بار، يەنى ساپا، بىر كىشىلىك يا ئىككى كىشىلىك. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئەرىكە دەيدۇ. ئەرىكە. ئەرائىك دېگەن شۇ. كېلىدۇ بۇ ئادەمگە بىر ئىش، بىر نەرسە مېنىڭكى ئىشىمدىن بولغان بىر ئىش كېلىدۇ. ئۇ نېمە؟ ئىسلام دىنىدىن بولغان، يەنى ھەدىستىن بولغان بىر ئىش كېلىدۇ. ئۇ نېمىدىن ئىدى؟ مەن دېگەن بايان. ئانداق بىر نەرسىدىنكى بۇيرۇدۇم مەن ئۇ نەرسىنى ياكى توستۇم. مەن مۇشۇ ئىشىم شۇ دە. مۇشۇندىن ئۇ ئادەم كېلىدۇ. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دەپتۇ، مۇنداق دەپتۇ دەپ. مەن شۇ ئادەمنىڭكى ئۆزىگە كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، لا ئەدرى. بىلمەيمەن مەن بۇنى. بۇ نېمە بۇ، بۇ ھەدىس دەپ ئەكېلىۋاتىسەن، بۇ ھەدىس بىلەن ئىشىم يوق. نېمە گەپ بۇ، مەن ھەدىس ئوقۇپ باقمىغان، ھەدىس لازىم ئەمەس بىزگە، دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم يەنە، ما وجدنا في كتاب الله اتبعناه. ئانداق بىر نەرسە تاپتۇق بىز، ئاللانىڭ كىتابىدا تاپقان نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئۇنىڭغا ئەگەشتۇق. قۇرئان بولسا بولدى بىزگە، دەيدۇ. مەن مۇشۇنداق بىر كىشىلەرنى مەن ھەرقايسىڭدىن مەن تېپىپ قالماي جۇمۇڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، تىرمىزى، ئىبن ماجە، بەيھەقى دالائىلى نۇبۇۋۋە دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ ئىمام بەيھەقى رىۋايەتچۇ قىلدى. ھەمدە ئەبى رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئەبى رافىنىڭكى ئۆزى ئەسلى مىسىرلىق، قىبتى. بۇنى مۇشۇ ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قۇلى ئىكەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇلى ئىكەن. شۇ قۇل بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئابباسقىمۇ يا ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ھەدىيە قىلىپ بېرىۋاتىدىكەن. بېرىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابباس رازىياللاھۇ تائالا ئىمان ئېيتقانلىقىنى ئاڭلاپ، شۇ خۇشاللىقىدا ئاندىن كېيىن بۇ ئەبى رافى رازىياللاھۇ تائالا ئازاد قىلىۋاتىدىكەن. بۇ ئەبى رافى رازىياللاھۇ تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەينى زاماندا بىر نېمىسى، مەۋلاسى. يەنى مەۋلا دېگەن گەپ، يەنى ئۇ قۇلنى نېمە قىلسا، قۇلنى ئازاد قىلىپ بولغاندىن كېيىن ئۇ قۇل ئۇ ئادەمگە نىسبەتەن مەۋلا، ما خوجا بولغان ئادەم ئۇنىڭغا نىسبەتەن مەۋلا بولىدۇ. بۇ نەچچە قېتىم دېيىلدى. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا ئۇلفىيەننە، ئەلپا يۇلپى ئىلپائەن دېگەن گەپ. ئۇ چاغ ئۆزى بۇ نېمە قىلدى؟ تاپتى دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئۇلپىيەننە دېدى، بۇ نۇنى تەكىت بار. نۇنى تەكىتنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى تەلەپ بولغان پېئىللارنىڭكى ئۆزى كىردىكى، يەنى نەھى، ئەمر ۋە ئۇنىڭدىن باشقا پېئىل مۇزارىنىڭكى مۇستەقبەل مەنىسى كەلگەن پېئىللارغىچۇ كىرىدۇ. يەنى بۇ يەردە مەن جەزمەن سېنىڭ بىرىڭنى بۇنىڭدىن كېيىن مەن نېمە قىلىپ قالماي، مۇنداق ھالەتتە مەن سەقاسىڭلار، ۋاي مەن مۇسۇلمان، مۇئمىن دەپ تۇرۇپ، مەن بۇنداق كىشىلەرنى مەن تېپىپ قالماي جۇمۇڭلار، ھەي ئىنسانلار، ھەي مۇئمىنلار، مەن بۇنداق كىشىنى تېپىپ قالماي. ئەگەر بولۇپ قالسا بۇ خاتا بولىدۇ، توغرا ئەمەس دېگەنچۇ گەپ ئەمدى. بۇ ناھايىتى خاتا ئىش. مۇشۇنداق بىز قۇرئان نېمە دېسە شۇ بويىچە ئەگەشتۇق. بىزگە ھەدىس لازىم ئەمەس دەيدىغان ئادەمنى مەن سېنىڭ ئىچىڭدە تېپىپ قالماي جۇمۇڭلار، بۇ ئوبدان بولمايدۇ، تېپىپ قېلىپ، ئاندىن كېيىن ماڭا ئۇچقۇچۇپ قېلىپ ياكى ئۇ دۇنيا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق بولسا ئۇ چاغدا ئەھۋالىڭ بەك خەتەر دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئەھەدەكۇم دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇنىڭكى نېمىسى ئۇ مەپئۇلى. مۇتتەكىئەن. ئەمدى ئەلپا يۇلپىنىڭكى ئۆزى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلىدىغان پېئىل دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى مۇتتەكىئەن ئۇنىڭكى ئىككىنچى مەپئۇلى. بولمىسا ئۇ بىر مەپئۇلغا تەئەددى قىلىدىغان بىر پېئىل دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇتتەكىئەن ھال بولىدۇ. ئەمدى مۇتتەكىئەن دېگەن نېمە؟ ئىتتەكە، يەتتەكى، ئىتتىكا دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى بىر ئادەم ئولتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە بىر نەرسىگە مۇنداق يۆلىنىپ ئولتۇرغانلىقىنىڭ ئۆزىنى، يەنى ئىسنات شەكلىدە. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئىتتىكا دەيدۇ. يەنى ئولتۇرغان ۋاقتىدا خىڭغا، يەنى مۇشۇنداق بىر نەرسە ساڭگىلاپ مۇشۇنداق ئولتۇرغان. بۇ نېمىنى بىلدۈرىدۇ ئۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى؟ بىغەم. بىغەم، غېمى يوق. دۆت. ئۇ ھېچقانداق يا ئانداق، مۇنداق جىددىي قارىمايدىغان ئادەم. بىر نەرسىگە يۆلىنىپ، مانا ئۆزىنىڭكى ئەرىكىسىگە، ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى ياسىۋالغان ناھايىتى چىرايلىق بىر ئورۇندۇقى بار، ساپا. مانا شۇ ئادەم شۇنىڭغا يۆلىنىپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا ئولتۇرىدۇ. يەنى دېمەك، ھەدىسكە ئىنكار قىلىدىغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىگە ئۇنىمايدىغان ئادەمنىڭكى شەكلى مۇشۇنداق. بىپەرۋا. ئۇ ئادەم ھېچقانداق ئىشقا جىددىي قارىمايدىغان، دۆت، يەنى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، بۇنداق ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ دۆت بولىدۇ. ئەمدى بۇ ھەدىسكە ئۇنىمىغان ئادەم يا بىر دۆت دەيدۇ، يا يەنە بىرسى ئەخمەق دەيدۇ. بۇ ئىككى تۈرلۈك ئىنسانلارنىڭكى ئۆزى شۇ. چۈنكى دۆت بولۇشى، بۇ قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشسە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى تۇرسا، قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەت ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ئاغزىدىن چىققان ھەدىسلەر تۇرسا، ئەگىشىڭلار دەپ. ئەمدى مۇشۇنداق تۇرۇپ، ئاندىن ئۆزىنىڭ ئەقلىگە ئىشىنىپ كېتىپ، ياكى باشقا بىر پىكىرگە ئۆنۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن بىز قۇرئانلا يېتىدۇ، ھەدىس بىلەن ئىشىمىز يوق دېگەننىڭ ئادەمنىڭ ئۆزى بۇ. بىر نەرسە بىلىپ تۇرۇپ، ئاڭلاپ، ئوقۇپ تۇرۇپ، ئاشۇنى، ئۇنى قىلالمىغان ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ دۆت دەيمىز ئەمدى. دۆت بۇلار دەيدۇ. ئاندىن كېيىن يا ئەخمەق. ئەخمەق دېگەن بىر نەرسە بىلمەيدىغان. قۇرئاندا ھەدىس ئاشتاق تۇرسىمۇ، ئۇ نەرسىنى بىلمەي، كۆز ئالدىدا تۇرسىمۇ، ئاشۇنداق قىلغاننى نېمە دەيمىز ئۇنى؟ ئەخمەق. يەنى كۆز ئالدىدا ئاشۇنداق پايدىلانغان بىر نەرسە تۇرسىمۇ، ئۇنى ئالالمىغان ھەم ئۇنى قىلالمىغان ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ ئەخمەق دەيمىز. ما ئەخمەق ئادەم ئىكەن. يەنى ھەدىستىكى ئۆزى ئاشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا بار تۇرۇقلۇقۇن ھەم ئۆلىمالىرىمىز مۇشۇنداق تەستىق قىلىپ، مۇشۇنداق مانا يىغىپ، مۇشۇ ھالەتكە ئەكىرىپ، سەھىھ ماۋۇ دەپ قىلىپ بەرگەن مۇشۇنداق تۇرۇقلۇقۇن، مانا ئۇنىڭغا ئۇنىمىغان ئادەمنى ئاپىرىپ، نېمە قىلىدۇ؟ شۇنىڭ ئىچىدە ھەممە ئادەم قوبۇل قىلسا، ئۇنىڭدا بىر ئىككى ئادەم قوپۇپ، ياق دېۋالسا، نېمە بولىدۇ؟ ئەخمەق بولىدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئەلا ھەرىكەتى دېگەن، يەنى بىپەرۋا. يەنى تۆۋەندىمۇ كېلىدۇ بۇ ھەدىسنىڭ شەكلى. مانا بۇ ئادەمگە مەن بۇيرۇغان توسقان ئىشلاردىن بولغان، مېنىڭكى ئەمرىمدىن بولغان بىر ئىش ئۇنىڭغا كېلىدۇ. نېمە دەپ كېلىدۇ؟ ۋاي، ھەدىستە مانداق باركەن، ئانداق باركەن، مانداق باركەن دەپ ئاشۇنداق شۇ ھەدىسنىڭ مەزمۇنى گېپىنى شۇ قىلىدۇ. گېپى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ لا ئەدرى، بىلمەيمەن ئۇ ھەدىسنى. قويە ئۇ ھەدىسنى، كىم ئۇ؟ كىم دەپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىمۇ مۇھەممەد تېخى؟ مۇھەممەد دەيدىغان گەپ. مۇھەممەد دېدىمۇ، دېمىدىمۇ؟ ئۇ مۇھەممەد ئۆلۈپ كېتىپ، بۇ 100 يىلدىن كېيىن يېزىلغان كىتابلار ئۇ قويماي. ئارىلىقىدا ئادەم، قانداق ئادەم، ھازىر بىر ئادەم تۈنۈگۈن تېخى ئاۋۇ يەردىن گەپ قىلغان ئۇنتۇلۇپ قالىدۇ. ئۇ ئادەمنى 100 يىلدىن كېيىن ئاشۇ ئىككى-ئۈچ ئادەمنىڭ كېشىغا مۇشۇنداق سىلسىلە نېمە قىلىپ دېدى دەپ تېخى مۇشۇنداق قىلىپ كېتىدۇ. ئۇ راست شۇنداق دېدى، دېمىدىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى سىياسىي كۈرەش دېگەن ناھايىتى كەسكىن بولغان ھالەت. ھەم پىرقىلار ناھايىتى جىقتى. پىرقىلار جىق بولغان بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھەر پىرقە ئۆزىنىڭكى ئاشۇ پىكرىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن قانداق قىلاتتى؟ بىر ھەدىس توقۇپ چىقتى. ئۇ چاغدا ھەممە ئادەمنىڭ ئاغزىدا شۇ گەپ بارتى. ئۇنداق شۇ ھەدىسنىڭ ئارىلىقىدا ئۇنى تاللاپ، ئۇ 100 يىلدىن كېيىن، 150 يىلدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، ساھابىلەر ياكى مانا ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنى يېزىپ، ئىككى-ئۈچ ئەۋلادنىڭكى ئالدىدىكى مۇشۇنداق رىۋايەت قىلدۇق دەپ قىلسا، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ قويە ئۇ بۇ. بۇ يەر ئۇ ھەدىسنىڭ ئۆزى لوندون، مەن لوندوندىن كېپتىمۇ دېگەن گەپنى ئەينەن كۆزۈم، قۇلىقىم بىلەن ئاڭلىغانتىم. مانا ئا يەردىن قىلدىمۇ، بۇ يەردىكى دىن دۈشمەنلىرى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر، يەنى مۇھەممەد دېمىگەن گەپنى ئاپىرىپ مۇشۇنداق قىلىپ قويدىمۇ، كىم ئوقۇپتۇ ئۇنى؟ ما قۇرئانى كەرىم ئالدىمىزدا تۇرسا، دەيدۇ ئەمدى. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمغا ئېسىلىمىز، ھەدىسكە ئىنكار قىلىدىغانلار، بۇ ھېلىقى ئومۇميۈزلۈك ئىنكار قىلىدىغانلار بار. يەنە بىرسى ئەمدى قۇرئانغا مۇۋاپىق كەلسە ئىنكار قىلىدىغانلار بار. مانا بۇلار. لا ئەدرى، بىلمەيمەن. ئۇ ھەدىسمۇ نېمە بىلمەيمەن، ئۇ سېنىڭ نېمە دېگىنى دەيدۇ. ئاندىن كېيىن ما ۋەجەدنا، ما دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل. ۋەجەدنا ئۇنىڭكى سىلىسى بولىدۇ. سىلە بولغاندىن كېيىن سىلىنىڭكى ئىچىدە ئىسىم مەۋسۇل يانىغا بىر زىمىر بولۇشى كېرەك. بۇ يەردە زىمىرنىڭ ئۆزى مەپئۇل بولسا، ئۇ چاغ چۈشۈرۈۋالساقمۇ بولىدۇ دەيدۇ. شۇڭا ۋەجەدناھۇ بولىدۇ. ئۇ يەردە ھۇ دېگەن زىمىر مەھزۇپ. ئەمدى ئاللانىڭ كىتابىدا تاپقان نەرسىنىڭكى ئۆزى كەلسەك، ئاللا قۇرئاندا ئىشىنىدىغان ئادەم بىز. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۇنىڭغا ئەگەشتۇق. بۇ نېمە ئەكەلگەن نەرسەڭ، ھەدىس دەپ ئەكەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ، ئۇ بىز ئۇنىڭغىچۇ ئەگەشمىدۇق. قوي ئۇ نەرسەڭنىچۇ دەيدۇ، دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە تۆۋەندىمۇ كېلىدۇ بۇ ئىككى ھەدىس. بۇ مۆجىزىدەك بىر ئىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىدا ساھابىلەر ئۇنداق دېگەن ئىش يوق. ساھابىلەر ئۇنداق دەيدىغان ئادەملەر ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاللا ۋەھىي ئارقىلىق مۇشۇنداق بىر كىشىلەر سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىر قانچە يۈز يىل ۋە ئۇنىڭدىن كېيىن 1000 يىلدىن كېيىن، 1400 يىلدىن كېيىن مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار چىقىدۇ دەپ، بۇنى سەن دەپ قوي. بۇنداق ئىنسانلارغا ئىنسانلار نېمە قىلسۇن؟ دىققەتچۇ قىلسۇن. ۋاي شۇنداق ئوخشايدۇ دەپ ئەگىشىپ ئۇنداق قىلىپ كەتمىسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاللاغا، پەيغەمبەرگە ئىمان كەلتۈردۈم دېگەن گەپ، ئىماننىڭكى ئۆزى پەيغەمبەرگە كەلتۈرگەن ئۇ چاتاق. ئۇ ئىمان ئېيتمىغان بولىدۇ ئۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. مەن بۇ ھەدىسنى، بەش ئىمام، مۇھەددىس ئىماملاردىن بەشى رىۋايەت قىپتۇ. ھەم سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدا بولمىسىمۇ. ئەمدى كۇتۇبى سىتتە سىھاھ دەيدۇ، بۇ سىھاھ كىتابنىڭكى ئۆزى ئۇ سەھىھ. سەھىھ كىتابلار ئۇ. ئۇنىڭ ئىچىدىكى گەپلەرنىڭكى ئۆزى. وعن المقداد بن معدي كرب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا إني أوتيت القرآن ومثله معه. ألا يوشك رجل شبعان على أريكته يقول: عليكم بهذا القرآن، فما وجدتم فيه من حلال فأحلوه، وما وجدتم فيه من حرام فحرموه، وإنما حرم رسول الله صلى الله عليه وسلم كما حرم الله. ألا لا يحل لكم الحمار الأهلي ولا كل ذي ناب من السباع ولا لقطة معاهد إلا أن يستغني عنها صاحبها. ومن نزل بقوم فعليهم أن يقروه. قرا يقري. قرا يقري بولسا، أن يقرؤه. فإن لم يقرؤه فله أن يعقبهم بمثل قراه. رواه أبو داود وروى الدارمي نحوه. وكذا ابن ماجة إلى قوله كما حرم الله. مىقدام ئىبنى مەدى كەرەب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مىقداد، ئۇ مىقدام. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاگاھ بولۇڭلار، جەزمەن مەن كەلتۈرۈلدۈم قۇرئانى كەرىمنى ۋە ئۇ قۇرئانى كەرىمنىڭكى ئوخشىشىنى قۇرئانى كەرىم بىلەن بىللىچۇ كەلتۈرۈلدۈم. بۇنى دىققەت قىلىڭلار. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مىقدام ئىبنى مەدى كەرەب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ يەردە مەدى كەرەب، يەنى ئىسىم مۇرەككەپ، يەنى غەيرىي مۇنسەرىپ. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئەلا دېگەن ھۇرۇپ تەنبىھ. بۇ يەردە ھۇرۇپ تەنبىھنى نەچچە قېتىم دېدۇق. ئۇنى كەلتۈرۈشكە سەۋەبنىڭكى ئۆزى. مانا بۇنىڭدىن كېيىنكى، يەنى ئەلا تەنبىھدىن كېيىنكى ھەرپتىنكى تەنبىھدىن كېيىن كەلگەن گەپ ناھايىتى بەك مۇھىم. ھەم شۇ گەپنى كۈچلەندۈرۈش ئۈچۈن. مۇخاتەپ تەنبىھ دېگەن ئاگاھلاندۇرۇش. ھەي، ئۇخلاپ، ما ئۇ يان بۇ يان ئويلاپ ئۇنداق قىلما، ما گەپ بەك مۇھىم. ئەقىل ھوشۇڭنى جايىدا چىڭ تۇتۇپ، ما گەپنى ئاڭلا دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ھەرپ تەنبىھ. بۇ يەردە ئاگاھ بولۇڭلار، ھەي ئۈممەتلىرىم. ھەي ئۈممەتلىرىم. جەزمەن مەن كەلتۈرۈلدۈم. كەلتۈردۈم دېگەن گەپ، يەنى ئاللا تائالا كەلتۈردى ماڭا نېمىنى؟ قۇرئانى كەرىمنى. قۇرئانى كەرىمنى ئاللا ماڭا نېمە قىلدى؟ كەلتۈردى. بۇنى بىلىپ قويۇڭلار. يەنە شۇنىڭ بىلەن بىرلىكتە قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈردى. قۇرئانى كەرىم بىلەن بىللە. قۇرئانى كەرىم قاچانكى چۈشكەن بولسا، شۇنىڭ بىلەن بىللە يەنە ماڭا شۇ قۇرئانى كەرىمگە ئوخشايدىغان، مانا، ھېلىقى ئەھكامنىكى، ھېلىقى قۇرئاندەك، لەپزىنىڭكى جىق ۋە ئۇنىڭكى، بەلكى، مانا، ئۇنىڭغا ئوخشاشلا نېمە قىلدى؟ كەلتۈردىكى، ئۇنىڭكى، مانا، كەلتۈرگەن نەرسە نېمە؟ ھەدىس، سۈننەت. مانا مۇشۇ نەرسىنى ئاللا تائالا ماڭا شۇ بەردى. بۇنى دىققەت قىلىپ ئوقۇپ قويۇڭلار. ئۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ بەزى ئادەملەرنىڭكى دېگىنىدەك، ئۇنىڭكى ئاساسىي قانۇن مەنبەيى قۇرئانلا دەپ قالسا، ئۇنداقچۇ ئۇنى ئىشلىتىپ كەتمەڭلار. ئۇنىڭغا ئوخشايدىغان يەنە بىر نەرسە بار، نېمە؟ سۈننەت. شۇڭا قۇرئانى كەرىم ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي مەنبەيى قانۇن نېمە ئۇ؟ قۇرئان بىلەن ھەدىس. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى ئەمدى. بۇ يەردە قۇرئانى كەرىمگە ئوخشاش. دېدى. قۇرئانى كەرىم قانداق ھۆكۈمنى قانچىلىك چىقارغان بولسا، مەسىلەن، سان جەھەتتە، مانا ھەدىسمۇ شۇنداقچۇ چىقىرىدۇ، بەلكىم ئۇنىڭدىنمۇ جىق ھەدىسنىڭكى چىقارغان. چۈنكى ھەدىسكە، مانا ئاشۇنىڭ بىلەن ئوخشاش دېگىنى، چۈنكى ھەدىس قۇرئانى كەرىمنى نېمە قىلىدۇ؟ شەرھلەيدۇ، ئىزاھاتلايدۇ ۋە ئۇنى نېمە قىلىدۇ؟ كۆپەيتىدۇ. كۆپەيتكەندىن كېيىن بىر كىتابنى شەرھلەش، بىر كىتابنى ئىزاھلاشنىڭ ئۆزى شۇ كىتابنىڭكى ئاش يېنىدا بولىدۇ. شەرئىي كىتابنى كۆرىمىز يا، يېنىدا بولىدۇ. بۇ كىتاب بىرسى ئايادا تۇرۇپ ئوقۇش شەرئىيدە مانداقچۇ بولمايدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئاشۇ دېگەن گەپلىرىنىڭكى ئۆزى، مانا ھەممىسى نېمە ئۇ قۇرئانى كەرىمدىن، شۇ ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنە بەزى ئۆلىمالار نېمە دېگەن، ئاشۇ گەپ ھەدىسنىڭكى كۆپىنچىسى قۇرئانى كەرىمدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈرۈپ ئېلىنغان مۇشۇ نەرسە ئىكەن دەپ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ توغرىدىمۇ ھەم قۇرئانى نېمىدە بار؟ لىتۇبەييىنە لىنناسى ما نۇززىلە ئىلەيھىم دېگەن ئايەت بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇنداق ئىزاھلاش، بايان قىلىپ بېرىش، ئۇنىڭكى مۇجمەل يېرى بولغان بولسا، ئۇنى نېمە قىلىش، ئۇنى ئىزاھلاپ بېرىش، ئام يېرى بولغان بولسا تەخسىس قىلىش، مەخسۇس يېرى بولغان بولسا ئۇنى ئاملاشتۇرۇش دېگەندەك مۇشۇنداق ھوقۇقنىچۇ بېرىلگەن. بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئارقىلىقچۇ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئىزاھلاش، كېڭەيتىپ چۈشەندۈرۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىقچۇ قىلغان. مەسىلەن، ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا ھەجنى قىلساق، ئۆزى ھەم دېدى، ئۆزى ئەمەلىيەتتىچۇ مۇشتاقچۇ قىلىپ بەردى. بۇ. بۇ ئەسلىدە قۇرئانى كەرىمنىڭ ئىزاھاتى ھەم چۈشەندۈرۈشىچۇ بولىدۇ. ئاگاھ بولۇڭلار. مانا بۇ، سىز بۇنى دىققەت قىلىڭ، ئىككى. ئەمدى بۇ يەردە ئىككى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئۇ چاغدا ئىجما قىياسچۇ دېسە، ئەسلىدە ئىجما قىياسنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا ئۇيغۇن ھالەتتىكى ئىجما، يەنى روھىغا ۋە ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن، ھەدىسكە تايىنىپ تۇرۇپ، قۇرئانى كەرىمگە تايىنىپ تۇرۇپ قىلمىغان بۇ ئىجما قىياس مەقبۇل ئەمەس. ئەسلىدە بۇ ئىشنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. لېكىن بەزى تەرەپنىڭكى ئۆزىدە، يەنى ئۆلىمالىرىمىز ئاشۇ قۇرئان ھەدىسى بولماي قاپ قالغان بولسا، ئۇ چاغدا يا ئىللىتى يوق، يا نېمىسى يوق. ئۇ چاغدا بىر مەسىلىگە ئىجما كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئۈممىتىم زالالەتنىڭ ئۈستىگە بولمايدۇ دېگەن ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەرنىڭكى جەھىتىدىن يەنە بۇ شۇڭا ئۇ يەردە نېمە كەلتۈرگەن گەپ؟ ئىجمانى ئايرىم، قىياسنى ئايرىم، ئىستىسھابنى ئايرىم. مانا مۇشتاق قىلىپ پۇقاھا ئۆلىمالىرىمىز مۇشتاقچۇ قىلغان گەپ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرى دەيدىكەن، ئاگاھلاندۇرۇپ، ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار. مۇنداق بىر دىققەتسىزلىكنى ئاڭلاپچۇ قالماڭلار. يېقىن بولىدۇ. يەنى ھازىر يوق مېنىڭ دەۋرىمدە، ئۇزاق قالماي بولۇپ قالىدۇ. يەنى ئۇزاق قالمايچۇ بولۇپ قالىدۇ. يەنە ئەۋشەكە يۇشىكۇ دەيدۇ، بۇ نېمە؟ ئەپئال مۇقارىبە. ئەپئال مۇقارىبىنىڭكى ئۆزى مەن مۇبتىدا، يەنى جۈملىگە كىرىدۇ، يەنى مۇبتىدا خەبەرگە كىرىدۇ. بۇ يەردە ئەمدى بۇنىڭكى ئىسمىسى پەش خەبىرىنىچۇ نەسب قىلىدىغان، خەبىرىنىڭكى ئۆزى پېئىل مۇزارىدىن ئەن كېلىدىغان نېمە بار؟ قائىدە بار. ئەمدى بۇ يەردە يېقىن بولىدۇ بىر كىشىكى قورسىقى توق، شەبئان. كى بۇ يەردە ئەمدى يۇقىرىدا ئەمدى نېمە دېدى؟ بىر ئادەم سىلىنىڭ بىرىڭلارنى دېدى. يەنى سىلىنىڭ بىرىڭلار دېگەنلىكنىڭكى ئۆزىدىن سىلىگە ئوخشايدىغان مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلىدىغان ئادەمنىڭ بىرى دېگەن گەپ. ئۇ غەيرىي دىندىكى، ئۇ مۇسۇلمان بولمىغان ئادەم بۇ گەپنى ھەرگىز دېيەلمەيدۇ دېسىمۇ، ئۇ ئادەم ھەرگىز ئۇ ئۇنىمايدۇ خەق. ئەمما مەن سىلىگە ئوخشاش، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ناماز ئوقۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى قىلىپ، بىز قۇرئان يېتىدۇ، ھەدىس بولمىسىمۇ بولىدۇ دەيدىغان بەرگەن گەپ. بۇ شەيتان، كاززاپ، دەججال. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنقى ھەدىستە دېدى، دەججاللار چىقىدۇ دەپ. بۇ دەججال دېگەن شۇ، شۇ. ئاشۇنداق، ئەمدى ھەدىستىن ئايرىم بىر ھەدىسنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزى توقۇيالمىسىمۇ، خەق ئۇقۇپ قالىدۇ دەپ، ھەدىسلارنىڭكى، قۇرئانى كەرىمنىڭكى ئاساس مەزمۇنىنى ئۆزگەرتىۋاتىدۇ. ئۆزىنىڭكى ھاۋاسىغا ئاساسەن. بۇ نېمە؟ ئۇ كاززاپ. دەججال. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى قورسىقى توق بىر ئادەم، مەن ئۇزاق قالماي چىقىدىكى، ئۆزىنىڭكى ئۈستىلنىڭكى ئۈستىگە، ئورۇندۇقنىڭكى ئۈستىگە شۇنداق تايىنىپ تۇرغان ھالەتتە. بۇ يەردە ئەلا ئەرىكەتى دېگەن، بۇ مۇتتەكىئەن ئەلا ئەرىكەتى دېگەن مۇتتەكىئەن ھال، بۇ يەردە ئەلا ئەرىكەتىنىڭكى مۇتەئەللىق مەھزۇپ. يەنى بۇ قورسىقى توق ئادەم يۆلەنگەن ھالەتتە ئۆزىنىڭكى نېمىسىگە، ئاشۇ ئورۇندۇقىنىڭكى، ئاشۇ ساپاسىنىڭكى ئۈستىگە، ئاۋۇيەتنى دېدۇق، ئەرىكە دېگەن، ئاشۇ توي قىلغان قىز ئوغۇلنىڭكى شۇنداق ناھايىتى بېزىۋاتىدۇ، ناھايىتى چىرايلىق. ھەم پادىشاھلار ئولتۇرغان ئاشۇ نېمە ناھايىتى بېزەيدۇ. بۇنى ئەرىكە دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقىسى بولسا كۇرسى. ئەمدى ئۆزىنىڭكى مۇشۇ ئەرىكىسىنىڭكى ئۆزىگە قورسىقى توق. قورساق تويۇپ كەتكەن، يوغان قورساق، سېمىز. بۇ ئاۋۇيەتتە دېگىنىمىز دۆت، ئەخمەق. بۇ ئادەمنىڭكى قانچىلىك قورسىقى يوغان بولسا، يېيىشنى جىققان بولسا، بۇ ھايۋانغا ئوخشايدۇ، بۇ دۆت بولىدۇ دەپ ھېسابلايدۇ. مانا نورمال ئىنساندەك يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رەسمىي ئەقىللىق ئادەم. ئەقىللىق، دىنىي، بەدىنى ساغلام ھەم روھىي ھالى ساغلام بولغان بولىدۇ. بۇ ئادەم قورسىقى توق، ئۆزىنىڭكى مۇشۇ ئەرىكىسىگە يۈگۈلۈپ تۇرىدۇ دېگەن گەپ. بۇ ئادەم ئاشۇ يەردە ئولتۇرىدىغان گەپ. ئاشۇ ئۆيدە ئولتۇرۇپ تۇرۇپ ئوقۇغىلى بولمايدۇ. ئوقۇغىلى بولمايدۇ دېگەن گەپ ھەممە بىرسىگە. بۇ يەر تالىبىل ئىلىم بولمايدۇ. ئۇنى بىر ئادەم ئۆگىنىپ قالماي، ئۆزىنىڭكى ئەقلىگە تايىنىپ تۇرۇپ، ھازىر قۇرئانچىلاردەك. بۇ كۆپىنچىسى ئوقۇمىغان، ئەرەب تىلى ئوقۇپ باقمىغان ئادەملەر. ئوقۇپ باقماي، ئاشۇ يەردە ئاڭلاپلا ياكى ئاشۇ ئىنتېرنېتتىن يا بىر كىتابنى ئوقۇپ، يا بىر ئادەمنىڭ تەبلىغىنى ئاڭلاپلا، ئاندىن كېيىن شۇ پىكىرگە ئۇچراپلا، ئاندىن كېيىن بۇ ئەرەب تىلىنى نەرسە بىلمەيدۇ. تالىپ ئىلىم ئەمەس. مەن ئەلە ھەرىكە دېگەن شۇ يەردە شۇك تۇرىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ ئادەم ئوقۇيمەن دەپ نېمە قىلمايدۇ. مۇغەمبە. ئەمما تالىبىل ئىلىم بولغان ئادەم قانداق قورسىقى توق بولمايدۇ، ئۇنداق سېمىز بولمايدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ئۆزى ئۇنىڭكى ئۆيىدە ئولتۇرماي، مەن ئوقۇيمەن دەپ جاپا تارتىپ، ئۇ يەر بۇ يەرگە يۈرۈپ، مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. ھازىر دەۋردىغۇ ناھايىتى ئاسان بولۇپ كەتتى. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ھەدىسنى مانا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار ۋە ئۇنىڭدىن باشقا شۇ دەۋردىكى ئوقۇيمىز دەپ قىلغان نەچچە مىڭ ئادەملەر مانا ئاشۇ نەچچە ئايلىق يەردىن كېلىپ ئاشۇنداقچە ئوقۇيتتى. تېخى 50، 60 يىلنىڭ ئالدىدا شۇنداقتى، ئەمدى ما ئىنتېرنېت چىقىپ، ئاندىن كېيىن ۋەزىيەت ئۆزگىرىپ كەتتى دەپ ئۇ باشقا. ئاندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، نېمە دەيدۇ؟ ئەلەيكۇم بىھازال قۇرئان. ئەلەيكۇم دېگەن نېمە بۇ؟ يەنى، بۇ ھېلىقى، ئەسمائىل ئەپئال دەيمىز. يەنى ئەسمائىل ئەپئال دەيدىغان بىر پېئىللار بار. ماھىيەتتە مەنىسى پېئىل، ئەمما ئىسمى نېمە؟ ئېنىڭكى لەپزى ئىسىم. شۇڭا ئەسمائىل ئەپئال دەيدۇ. ئەلەيكۇم دېگەن ئىلزىمۇ. ئۆزۈڭگە لازىم تۇتۇڭلار، چاپلىشىڭلار، ما قۇرئانى كەرىمنى چاپلىشىڭلار. قۇرئانى كەرىمنى چاپلاشساڭلار بولىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئانداق بىر ئەمەسكى شۇ قۇرئاندا ھالالدىن تاپتىڭلار. قۇرئانى كەرىم ما نەرسە ھالال، ما نەرسە يېسەڭلار بولىدۇ دېگەن تاپقان بولساڭلار، سىلەر ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھالال دەپ ئېتىقاد قىلىپ، ھالال دەپ ھۆكۈمچۇ قىلىڭلار. ئۇچا يەۋەرسەڭلار بولىدۇ. ئانداق بىر نەرسىكى ئۇنىڭدىن ھارام، قۇرئاندا ھارام دەپ تاپقان بولسا، كىتابنىڭكى ئۆزىدە، قۇرئاندا ئۇنى ھارام دەپ ئېتىقاد قىلىڭلار، فەھەررىمۇھۇ، ۋە ھارام دەپ نېمە قىلىڭلار؟ ھۆكۈم قىلىڭلار. ھارام دەپ مۇئامىلە قىلىڭلار. ئۇنى ھارام دەپ قەتئىي يېمەڭلار. دەپ مۇشۇنداق دەيدىغان ئىنسانلار ئۇزاق قالماي چىقىپ قالىدۇ. بۇنى دىققەت قىلىڭلار. قۇرئانى كەرىمنى ئاللا تائالا ماڭا بەرسە، قۇرئانى كەرىمگە ئوخشايدىغان، يەنى ھەدىس، يەنى سۈننەت، بۇنىچۇ ماڭا بەردى. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاغزىدا چىققان نەرسىنىڭ ئۆزى بىرسى قۇرئان، مەتلۇ، يەنە بىرسى غەيرىي مەتلۇكى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىن ھۇۋە ئىللا ۋەھيۇ يۇھا. مانا بۇ زاتنىڭكى ئاغزىدا چىققان نەرسىنىڭ ھەممىسى ۋەھىي. ئەللەمەھۇ شەدىدۇل قۇۋا. مانا بۇ ئايەتچۇ بار. بۇنىڭ ھېچقانداق گەپ يوق. ئاغزى چىققان نەرسىنىڭ ھەممىسى ۋەھىي بولىدۇ. ۋەھىي ئىككى. بىرسى مەتلۇ، يەنە بىرسى نېمە؟ غەيرىي مەتلۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكەن، جەزمەن، ھە، ئۇنداق دېسە، شۇ ئالماغ دەپ قالماڭلار، يەنە دىققەت قىلىڭلاركى، جەزمەن ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھارام قىلغان نەرسە، ئاللانىڭكى ھارام قىلغان نەرسە ئوخشايدۇ مانا. ئۇنىڭ نېمىسى ھۆكۈم جەھەتتە. ئۇنىڭغا ئىشىنىپچۇ، ئۇنداقچۇ، قۇرئاندا باركەن، ئۇنىڭدىن باشقا ئىشلەيمىز دېمەڭلار. ئاگاھ بولۇڭلار، ھالال بولمايدۇ سىلىگە ھىمارى ئەھلى. مانا مۇشۇ سىلى بىلەن بىللە، يەنى ئەھلى قاتارىدا بولغان، شۇنىڭغا مەنسۇپ بولغان، بەلۋاقىغا مەنسۇپ بولغان بىر ئېشەك بار، ئۆي ئېشىكى. مانا بۇ سىلىگە ھالال بولمايدۇ. بىز بېقىۋاتقان ئېشەكلەر بار ھازىر بۇ شۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. ئەمما ھىمارى ۋەھشىي بار. ھىمارى ۋەھشىي قاۋۇ؟ بۇ يەنى ياۋايى ئېشەك بار. بۇ مەسىلەن ئافرىقىنىڭكى ھېلىقى مۇنداق جىجىك ئاق قارا ئېشەككە ئوخشايدىغان ئاشۇنداق بىر رەڭ بار. بۇ ھالال. بۇ ھالال. ئەمدى بۇ گەپنى، ۋا، ئېشەك ھالالكەن دەپ يۈرمەيمىز. بىزنىڭ رايونلىرىمىزدا يوق. بۇ ئېشەك ھالالكەن دېسە، ئۇ ئادەم چۈشىنىپ بولالماي خاتا گەپ چىقىدۇ. ۋە يەنە ھالال بولمايدۇ. ھەر قانداق ئوتتۇرا چىشنىڭكى ئىگىسى يىرتقۇچ ھايۋاندىن. ما يەردە ئەمدى نابۇن، ئەنيابۇن دەيدۇ. ناب دېگەن گەپ مۇشۇ ئوتتۇرا چىشنىڭكى، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى، ئۇ يەردە تۇرىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ناب دەپ ئاتايدۇ. ئەمدى سىبا، سەبۇئۇن، نېمە ئۇ مۇپرىدى، سىبائۇن جەمئىيسى يىرتقۇچ ھايۋان. يەنى گۆشخور. يەنى يىرتقۇچكى، گۆشخوركى، ئۇ ئۆزىنىڭكى ئاشۇ چىشىنى ئىشلىتىپ، چىشىنىڭكى چىشلەپ، ئاش قىلىش ئارقىلىق ئۇ ھايۋاندىن گۆشنى ئۆزىنىڭكى ئوزۇقى قىلىدۇ. مانا بۇ ھايۋاننىڭكى ھەر قاندىقى ھارام. بۇ ھالالچۇ ئەمەس. بۇ ئۇسۇل. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز؟ ئېرىق، يولۋاس، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئىت دېگەنلىدەك مۇشۇنداق ھايۋاننىڭكى ھەممىسى، مەسىلەن، مۈشۈك، ھەممىسى نېمە؟ ئۇ ھارام. بۇنى ئۈچۈن ئوقۇپ قويۇڭلار. بۇ ھالال بولمايدۇ. يەنە ھالال بولمايدۇ. مۇئاھەدنىڭكى چۈشۈپ قالغان نەرسىنى تېپىپ ئېلىش، بۇ نېمە ئەمەس، ئۇ ھالال ئەمەس. يەنى مۇئاھەد دېگەن نېمە؟ ئەھدى قىلىشىپ، تۈزۈپ ئىسلامىي دۆلەت بىلەن بۇ يەردە تۇرسام بولامدۇ دەپ ۋىزا بېرىپ رۇخسەت قىلغاندىن كېيىن كىشىلەرنىڭ نېمىسى مۇئاھەد. بۇ ئام. مەيلى كاپىر دۆلەتنىڭ پۇقراسى ئىكەن، ئۇ يەردە ۋىزا يەپ كىرىپتۇ. ياكى بولمايدۇ شۇ يەردە، ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى بولۇپ، شۇ ھۆكۈمگە نېمىسى ماقۇل دەپ ئۇ يەردە ياشاپتۇ، ئىككىلىسى. مەن مۇشۇ كىشىلەرنىڭكى تېپىپ قالغان، چۈشۈپ قالغان نەرسە تېپىپ قالساڭ بولمايدۇ. بۇ كاپىر بولغاندىن كېيىن يېسەك بولۇۋېرىدۇ بۇ. بىزگە ھالال دېسەڭ بولمايدۇ، بۇ ئوچۇق ھۆكۈم بار. بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئىچىدە تاراۋاتقان مەن مۇشۇ گەپ بار. بۇ كاپىرنىڭ بولغان بولسا ھالال بولىدۇ دەپ، بۇ ئەقىلگە تايىنىپ ئاشۇنداق دەۋاتقان گەپ. بۇ خاتا. بۇ ھەدىس ئوچۇق. ئوچۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە ئۈچۈن مۇئاھەدنىڭ تېپىپ قالغان، چۈشۈپ قالغان نەرسە تېپىپ ئېلىش ھالال ئەمەس دەيدۇ؟ مۇسۇلمانلارنىڭكى بىتەرىقە ئاۋلا ئۇ خەقنىڭكى مۈلكى چۈشۈپ قالغان نەرسە شۇڭا بىر ھەدىستە بىر يىل تونۇپ تۇرۇش. بىر قانچە يىل تونۇپ تۇرۇش دەيدۇ. ئۇ ئاپىرىپ ئۇ يەنچىپ سالغان يا يوق، يا شۇ يەرگە ئاپىرىپ، ئېسىپ قويۇپ قويۇش ياكى ئۇ نەرسىگە چېقىلماسلىق، ئەگەر ئۇنداق قىلالمىسا. ئاپىرىپ تېپىپ بەپتۇ دەپ ئاشۇ ئاپىرىپ تىقىدىغان نېمە يوق، ئۇ خەقنىڭكى ھەققى. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەئكۇلۇ ئەمۋالەكۇم بەينەكۇم بىل باتىل. باتىل بىلەن يېگەنلىك بولىدۇ، ھارام. مۇسۇلمانلارنىڭ. شۇنداق ئەمدى، مۇشۇ كاپىر مەسىلىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدىمۇ، بۇ خەقنىڭكى ئېڭىدا نېمە ئىدى؟ ئۇ چۈشۈپ قالغان نەرسە ئۆزى ھالال بولۇۋېرىدۇ، يەڭلا، يەڭلا دەيدىغان بولىدۇ. بۇ ھالال ئەمەس. مەيلى، ئۇ كاپىر مۇئاھەدنىڭكى ئۆزى ئەھلى كىتاب بولسۇن، مەيلى ئەھلى كىتاب غەيرى بولسۇن، ئۇنىڭكى ھەققى. لېكىن، شۇكى، مەيلى بىھاجەت بولغاي، شۇ چۈشۈپ قالغان نەرسىنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ئىگىسى. ئۇنىڭغا، ئۇ ئىگىسى ئۇنىڭغا ھاجەت چۈشمەيدىكەن. ناھايىتى ئۇششاق بىر نەرسە ئىكەن. مەسىلەن، دەيدۇ ئۆلىمالىرىمىز، مەسىلەن، ئالمىنىڭكى بىرەر بىر ئالما. ياكى بولمايدۇ، مەسىلەن، ئانارنىڭكى شۈپىگى. دېگەندەك مۇنداق بىر نەرسە، مەسىلەن، كاپىر ئىكەن ئوقۇپتۇق، ئەمما چۈشۈپ كەپتۇ، ئاشۇ يەردە قويۇپتۇ. ئەمما بۇنىڭدا ئېھتىياجى يوق. يەنى ئۇنىڭكى ئېھتىياجى يوق. مانا مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭكى ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، ئېلىپ ئىشلەتسەڭلار بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ ئەمدى. خوش، يەنە بىرسى. ۋە بىر ئادەمكى چۈشسە، ئۇ ئادەم بىر قەۋمگە چۈشكەن بولسا، پەس ئۇ قەۋمنىڭ ئۈستىگە ۋاجىپتۇر، شۇكى مېھمان قىلغاي، ئۇ قەۋم ئۇ كىشىنى مېھمان قىلىش ۋاجىپ. مانا بۇنى دىققەت قىلىڭلار، دېدى، دەيدۇ. يەنى بىر ئادەم سىرتتىن، يا، يەنى ئۇ يەرلىك ئەمەس، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ مەھەللىگە، ئۇ قەبىلىگە كېلىپ قاپتۇ. كېلىپ قالغان بولسا، شۇ قەبىلە خەلقى ئۇ ئادەمنى مېھمانچۇ قىلىش كېرەك. مېھمان قىلمايدىغان ئىشچۇ قىلسا بولمايدۇ، خاتا بولىدۇ، دەيدۇ. ۋە ئەگەر، پەس ئەگەر مېھمان قىلمىسا ئۇ قەۋم، ئۇ كىشىنى، شۇ كىشىنىڭ ئۈستىگە باردۇر، شۇكى جازالىغاي ئۇ ئادەم ئۇ قەۋمنى ئۆزىنىڭكى مېھمان بولۇشىنىڭكى ئوخشىشى بىلەن جازالىسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇ قەۋمنىڭ ئۆزى مېھمان قىلغىلى ئۇنىماپتۇ. ئۇنىمىغان بولسا، ئۆزىنىڭكى قورسىقى تويغۇچىلىق بىر نەرسىنى ئادەم ئۇقمىسىمۇ، ئېپ ئاشۇنداق قورسىقى تويغۇزۇپ، ئاشۇنداق قىلسا، بۇ نېمە ئۇ؟ ھالال. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى قانداق چاغدا بولىدۇ؟ يەنى بەزەنلەر بۇ ھېلىقى ھەدىسنىڭكى ئۆزى ئاشۇنداق قىلمىسا بولمايدۇ دەيدۇ، بەزىلەر مۇستەھەب دەيدۇ. يەنى بۇ ئىشنىڭكى ئۆزى يەنە بىر يەرگە كېلىپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ يەردە، مەسىلەن، ئاشخانا يوق. مەسىلەن، ھوتەل، يەنى ياتاقچۇ يوق. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىپتىدائىي ئىسلامدا مەككە، مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزى باشتا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەر بۇ يەر قوشۇننى ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىن كېيىن ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ھېلىقى يوللاردا ئۇنداق ھازىرقى دەۋردەك ئۇنداق ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قوشۇنلاردا بىر نەرسە يەيدىغان نەرسىنى ئېلىپ ماڭسا، ئۇ نەرسە تۈگەپ كېتىپ قالىدۇ. ئاياۋېرىڭ، ماياۋېرىڭ دېگەندىن كېيىن شۇ يەردە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى چىقارغان. بۇ شۇ چاغدا بولغان گەپتى. ئەمما كېيىنكى نېمە ۋاقىتنىڭكى ئۆزىدە. چۈنكى مانا كىشىنىڭ ھەققىنى يېيىش قەتئىي دۇرۇس بولمايدۇ، يۇقىرىدا ئوقۇلغان ئايەت ۋە ئۇنىڭدا باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن ئۇنى ئۇنىمىسىمۇ ئۇنىماي، رازىلىقىسىز ئۇنداق ئېلىۋېلىش قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇسۇل بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ قورسىقى ئۆلۈپ، قورسىقى ئەمدى ئېچىپ كېتىپ ئۆلۈپ قالاي دەپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇزتەر بولغاندىن كېيىن، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنچىلىك نەرسە ئالسا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، قوشۇننى ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى بىر نەرسە تۈگەپ كېتىپ، ئۇ چاغ مېھمان قىلغىلى بولمايدىكەن. بولمىغاندىن كېيىن ئۇ چاغدا ئەسكەرلەر ئۇ قوشۇن بولۇپ، ھېلىقى كاپىرلارنى ئۇرۇشقا، جىھاد قىلىشقا بارغىلى بولمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى ۋاقىتلىقچە چىقارغان ما ھۆكۈمنى دەپ مۇشۇنداقچە چۈشىنىمىز. ئەمدى ھازىرقى دەۋردىچۇ، ھازىرقى دەۋردە دېگەندە ئاشخانا دېگەندە ھوتېل، مۇشۇ ياتاقلار ناھايىتى جىق بولۇپ كەتتى. ئۇ يەر بۇ يەردە كەلەمدە ياتىدىغان جايلىرى بار. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ يەرگە كېلىپ پۇلى يوق، مۇنداق بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ مەھەللىگە كېلىپ ئۇ ئادەم، مانا ئۇ مەھەللىنىڭ ئادەملىرى ئۇنى مېھمان قىلىشىچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، دارىمى، ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان. مانا رىۋايەت قىلدى ئىمام دارىمى يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى. شۇنىڭغا ئوخشاش ئىبن ماجە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەما ھەررەمەللاھۇ دېگەن سۆزى كەلگەچكە نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. وعن البارز بن سارية رضي الله تعالى عنه قال: قام رسول الله صلى الله عليه وسلم فقال: أيحسب أحدكم متكئا على أريكته يظن أن الله لم يحرم شيئا إلا ما في هذا القرآن. ألا وإني والله قد أمرت ووعظت ونهيت عن أشياء إنها لمثل القرآن أو أكثر. وإن الله لم يحل لكم أن تدخلوا بيوت أهل الكتاب إلا بإذن، ولا ضرب نسائهم، ولا أكل ثمارهم، إذا أعطوكم الذي عليهم. رواه أبو داود وفي إسناده أشعث بن شعبة المصيصي قد تكلم فيه. قد تكلم فيه. ئىرباز ئىبن سارىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىرباز. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر خۇتبە ئوقۇپ تۇردى دەيدۇ ئەمدى. خۇتبە ئوقۇپ تۇرغاندىن كېيىن، يەنى تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن گەپ، خۇتبە ئوقۇپ، ۋەز ئېيتىپ، تەبلىغ قىلىپ، مۇشۇنداقچۇ تۇرغانتى دېگەن گەپ ئەمدى. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم ئىشلارنى مانا يەتكۈزۈش ۋە ئۇنىڭدىن باشقا تەبلىغ ۋە ۋەز قىلىش جەريانىدا مانا ئۆرە تۇرۇپ قىلاتتى. ھازىرقى دەۋردەك ئولتۇرۇپچۇ ئەمەس ئاساسەن. يەنى كۆپىنچە ۋاقىت مۇشۇنداقچۇ قىلاتتى. يەنى تۇرتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئولتۇرتى دېگەن گەپ ئەمەس. يەنى شۇ خۇتبە ئوقۇيمەن دەپ تۇرغانتى دەيدۇ. تۇرغاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەيەھسەبۇ ئەھەدۇكۇم. ئايا گۇمان قىلامدۇ سىلىنىڭ بىرىڭلار؟ مانا ئۇ بىرىڭلار مانا يۆلەنگەن ھالەتتە ئۆزىنىڭكى ئاشۇ ئېسىل ساپاسىغا يۆلىنىپ تۇرۇپ، مانا سىلىنىڭ بىرىڭلار گۇمان قىلامدۇ؟ يەنى گۇمان قىلامدۇ شۇنىڭكى جەزمەن ئاللا تائالا ھارام قىلمىدى ئۇ ھېچقانداق بىر شەيئىنى، مەگەر ئانداق بىر نېمەسىنىكى مۇشۇ قۇرئاندا ئىدى، مۇشۇ قۇرئاندىكى نەرسىنى ھارام قىلدى دەپ مۇشۇنداق سىلىنىڭ بىرىڭلار گۇمان قىلامدۇ؟ بۇ گۇمان قىلىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە، دۇرۇس ئەمەس، مەن ئۇنىڭغا ئىنكار قىلىمەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەيەھسەبۇ، مانا ئە دېگەن ھەرپ ئىستىپھام، يەھسەبۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ھەسىبە يەھسەبۇ، ئەگەر ئەپئال قۇلۇپتىن بولغان بولسا، ئىككى مەپئۇل تاجاۋۇز بولۇپ، ئۇچان مۇتەككەن بىرىنچى، ئۇچان ئۆزى مەپئۇل دەيمىز. ئەمما ھەسىبەنىڭ ئۆزى زەننە مەنىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەپئال قۇلۇپتىن چىقىدۇ دەمدى. ئەمدى بۇ يەردە سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئەرىكىسى. بۇ يەردە ئۆزىنىڭ ئەرىكىسى دېگەن ئائىلىسى ئىككى ئائىلىسى چىقتى، مانا ئۈچ ئائىلىسى چىقتى. بۇ ناھايىتى بىپەرۋا دېگەن گەپ. ئۇ ئىشنى قىلىۋاتقان پۇلى جىق، ئاشۇنداق ھېلىقى مۇغەمبە، دۆت، ئاشۇنداق دۇنياۋى ئىشقا نېمە قىلىپ كەتكەن. چۈنكى ھەدىسنىڭكى كۆپىنچىدە ئەھكام بار. قۇرئانى كەرىمدە ئۇ ئەھكامنىڭ ئەسلى بار. ئاندىن ئۇنىڭكى مانا قىل، ما قىلما دېگەن گەپنىڭ كۆپىنچىسى ھەدىستە بولىدۇ. بۇ بايلار، بۇ مۇغەمبە، بۇ يوغان قورساق، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ھەدىسنى ئاڭلىغىلى بولمايدۇ. چۈنكى ھەدىستە ئانى قىل، مانى قىل، ئانى قىلما، مانى قىل جىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھكامى جۈزئىي. بۇنىڭغا قارىتا ئۇنىڭكى قاپىقى تۈرۈلۈپ قېلىپ، ئىش توساللىق قىلىدۇ دەپ ئۇنى ئۇنىمايدىغان گەپ. شۇڭا بۇ يەردە بۇ گەپنى شۇ دېيىشى سەۋەب شۇ. ئەمدى يەزۇننۇ دەپ ئىككىنچى، بۇ يەر يەزۇننۇ كەلدى. بۇ يەزۇننۇ، يەھسەبۇدىن نېمە ئۇ؟ بەدەل. پىل پىلدىن نېمە بولغان؟ بەدەل بولدى. يەنى سىلى بىر مۇشۇنداق گۇمان قىلمىسۇن، ھېسابلىمىسۇن دېگەن گەپ، ھېسابلىمىسۇن دېگەن گەپ، گۇمان قىلمىسۇن دېگەن گەپ دېمەكچى. يەنى گۇمان قىلامدۇ شۇنىڭغا جەزمەن ئاللا قۇرئاندىن، مۇشۇ قۇرئاندىن باشقا نەرسىنى ھېچقانداق ھارام قىلمىدى دەپ گۇمان قىلامدۇ سىلىنىڭ بىرىڭلار؟ ھە؟ سىلەر مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ھە، مۇئمىن دەپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئادەملەر بارمۇ سىلەرنىڭ ئىچىڭلاردا؟ بولۇشى قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ. مانا، ئەلا ۋە ئىننى. ئاگاھ بولۇڭلار، جەزمەن مەن. مانا بۇ ئەلانىڭ ھەرپ تەنبىھ يەنە ئايەت ئىننى دېگەن، ئۇ ھۇرۇپ مۇشەببەھە پېئىل ھەم ئۇ تەكىت. ئۇنىڭدىكى ۋاللاھى دەپ ئۇنى يەنە بىر قەسەملەر تەكىت كەلتۈردى. جۈملە ئىسمى تۆت دانە تەكىت بار ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ناھايىتى مۇھىم بۇ گەپنىڭكى ئۆزى دېمەكچى ئەمدى. بۇ خەتەر ئۇنىڭ ئۈستىگە. جەزمەن مەن قەسەم، مەن ئاللا بىلەن قەسەمكى، مەن نېمە قىلدىم؟ ئۇنداق ئاللا قۇرئاندا ھارام قىلغان نەرسە شۇ دېمەڭلار. ئاگاھ بولۇڭلار، جەزمەن قەسەم بىلەن، ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، مەن نېمە قىلدىم؟ مانا مەن نېمە قىلدىم؟ بۇيرۇدۇم، ۋەز ئېيتتىم، توستۇم بىر مۇنچە شەيئىلەرنى. مەن بىر مۇنچە شەينى توسۇپ، ئانى قىل، مانى قىلمىچۇ دېدىم. مەنمۇچۇ، مېنىڭكى گېپىممۇچۇ قۇرئانغا نېمە ئوخشاش؟ قۇرئاننىڭ ئىچىدىچۇ بولۇپ قالدى دېسەڭچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، جەزمەن مەن شۇ بۇيرۇغان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى ھەر ئاينى قۇرئانى كەرىمگە ئوخشاشتۇر. ھۆكۈم جەھەتتە. ئەگەر ئۇنىڭغا ئىنكار قىلىپ ھەدىسقا، ۋە ماڭا ئۇنداق قوي، قوي دەيدىغان ئېتىقاد بولسا دىندىن چىقىدۇ. ئەمما بۇ ئادەم سۇس قىپتۇ. قۇرئان، نېمە، ھەدىس مۇشتاق بار، ئۇنداق قىلمايلى جۇمۇڭلار بار، غەيۋەت، شىكايەت، ما گەپ توشۇش، ما خەقنىڭ ھەققىنى يېۋېلىش، ياق، ئەمدى ئۇنداق بولسا مەن قانداق قىلىمىز دەپ مۇنداق سۇسلۇق بىلەن ياكى ئۇنتۇلۇپ قېلىش يا ئۇقماسلىق بىلەن مۇنداق قىلىپ قالغان بولسا پاسىق. ئەمما ئۇنى ئۇقۇپ تۇرۇپ، ھېلىسى قويا دەپ مۇنداقلىق قىلغاندىن كېيىن، ئەگەر ئېتىقادتا قۇرئاننى شۇنداق قىلسا دىندىن چىقىدۇ، بۇنىڭدىنمۇ چىقىدۇ. ھۆكۈمدە ئوخشاش. بەلكى ئەۋ دېگەننى يا بەل مەنىسى دەيمىز ياكى ئۇنىڭدىن جىقراق. ياكى ئۇنىڭدىن جىقراققا قۇرئانى كەرىمدە ئەمەلىيەتتىمۇ جىق. قۇرئانى كەرىمدە ئەسلىنىڭكى گېپى دېگەندىن كېيىن ئۇ چاغ ئومۇمىي گەپ بولىدۇ. ئۇنىڭكى جىق ھۆكۈملىرى ھەدىسى دەيدۇ. جەزمەن ئاللا تائالا ھالال قىلمىدى سىلىگە شۇنىكى كىرگەيسىلەر، ئەھلى كىتابنىڭكى ئۆيلىرىگە ئۈسۈپ كىرىشنى رۇخسەت سورىماستىنلا، ئەھلى كىتابنىڭ ئۆيىگە ئۈسۈپ كىرىشنى ئاللا ھالال قىلمىدى. ھا، مۇسۇلمانلارنىڭكى مانا ئۆيلىرىگە كىرىشكە قەتئىي نېمە ئەمەس، ھالال ئەمەس. ئەمما ئەھلى كىتاب، ناسارا، يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا كاپىرنىڭ ئۆيىگىمۇ، ۋە نېمىكەن بۇ كاپىر بولغاندىكىن بىز ئۇنى نېمە قىلىشىمىز كېرەك، دەپ ئۈسۈپ ئاپىرىپلا، ئۇنداق مەن تەكشۈرىمەن، ئۇنداق قىلىشچۇ قەتئىي نېمە ئەمەس، ھالال ئەمەس. بۇ ئىسلام دىن، مېنىڭ قانۇن جەھەتتە بۇ. ئىسلام دىن ئادەمنىڭكى ئائىلە ھۆرمىتىنى، شەخسىي ھۆرمىتىنى مۇنداق ساقلايدۇ. ھازىرقىدەك نېمە ئۇ ھايۋان ئۈسۈپلا كىرىپ ئۇخلاپ بولغۇچى، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا ئۇنداق قىلمايدۇ. شۇڭا مۇشۇ ئىسلامىي دۆلەتلەرنىڭ بەزىلەرلىرى شۇڭا بىر ئادەم ئۈسۈپ كىرەلمەيدۇ ئەمدى. ھېچ بولمىسا ما تەرەپتىن بولسۇن دىققەت قىلىپ. لېكىن ئىزنى بىلەن رۇخسەت بەرسە ئاندىن كېيىن كىرىڭلار، بولمىسا شۇ كىرمەڭلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەھلى كىتابنى بۇنداق دەپ قويۇشى، چۈنكى، ئادەملەر مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇسۇلماننىڭ زادى كىرمەيدۇ. ئەمما ئەھلى كىتاب، يەنى كاپىر ئۇ يەردە دېگەندەك، مېلى ھالال، ئۇ چاغدا ئانداق قىلساق بولىدۇ دەپ، ئاشۇنداق قىلغان ئىشچۇ خاتا، ۋەسۋەسە شەيتان ئېزىقتۇرۇپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. مەن بۇ گەپنى دەۋاتىدۇ. ۋەيلا دۇرۇس بولمايدۇ. ئۇ ئەھلى كىتابنىڭكى ئاياللىرىنى ئۇرۇش. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ سىلى ئۈچۈن، نېمە ئەمەس؟ ھالال ئەمەس. يەنى بۇ يەردە ئاياللارنىڭ گېپىنى قىلىشى، چۈنكى ئۇلار ئۆيلىرىنى بېسىپ كىرىپ، ئۇ ئاياللىرى قىلىۋاتقان يېمەك ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇ ئوزۇق ئالاقىدار بولغان نەرسىنى ئاياللار ۋارقىراپ جارقىراپ ئېلىۋالسا، ئۇنى ئۇرۇپ، ئۇنداق قىلىشىنىڭ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە يەنە دۇرۇس ئەمەس، ئۇلارنىڭكى مېۋىلىرىنى يېيىشچۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇ كاپىرتى، ئۇ كاپىر بولغاندىن كېيىن ئۇ باغلىرىغا كىرىپ، ئۇنى بىر نەرسە ئېلىپ، ئاشۇنداق ئوغرىلاپ يېسەك بىز ئۈچۈن ھالال دېسەڭلارچۇ، بۇ بولمايدۇ. بۇ ھەدىس. مانا بۇ ھەدىس قاچان قانداقكى بىزنىڭكى رايونلىرىمىزغا ئېنىق ئاشكارا ئۆلىمالىرىمىز يەتكۈزدى، ئەمما كەڭ تارقالماپتىكەن. كېيىنكى مۇشۇ دەۋرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق قىلساڭ بولىدۇ، دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ، بۇ زادى مېۋىچىغۇ، ئايەت قىلىپ قالىدىغۇ، زادى ئۇ ھېلىقى، ئۇ نەرسىنىڭكى ئۆزى. ۋە ئاشۇنداق بىر نەرسە ئوغرىلاپ، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىتىپ، دىننى دەسمايە قىلىپ، ئاشۇنداق قىلىپ كەتكەن ئىشلار جىق ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولۇپ كەتتى؟ ئاللا بالايىئاپەتنى بەردى ئەمدى. قاچانكى بەرسە ئۇلار سىلىگە، ئانداق بىر نېمەسىكى ئۇلارنىڭ ئۈستىدە دېدى. ئۇلارنىڭكى ئۈستىدىكى بولغان بىر بېرىشكە تېگىشلىك بىر مەجبۇرىيەت نېمە؟ نېمە ئۇ يەردە؟ جىزيە. ئاشۇ باجنى بەرسە، مانا ئەھلى كىتاب ئاشۇ تۇرسا، باج بېرىدۇ. ئاشۇنى بەرسە سىلى يۇقىرىقى ئىشلارنى ئۇلار قىلساڭ قەتئىيچۇ بولمايدۇ. بۇنى دىققەت قىلىڭلار. قۇرئاندا يوقتى بۇ دېمەڭلار، دېدى، دەيدۇ. مانا ئىسلام دىن، مانا مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭ بەكىتكەن مۇشۇ ھۆكۈم بىلەن، مۇشۇ تەلىمات بىلەن ھازىرقى دۇنيادىكى تەلىماتنى سېلىشتۇرساق، ئاندىن كېيىن قانداق ئىكەنلىكىنى بىلىمىز. قالەت كېپتۇ دۇنيا ھازىر. كاپىرغۇ زادى قىلىۋاتىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، لېكىن بۇ ھەدىسنىڭكى ئىسنادىدا ئەشئەس ئىبنى شۇئبەتۇل مەسرىسى دېگەن ئادەم بار. بۇ ئادەم توغرىسىدا مانا مۇھەددىس ئالىملىرىمىزنىڭ كاتتىسى گەپ قىلىپ قويغان، سەل نېمە ئەمەس دېگەنتى. شۇنداق بولسىمۇ، بۇ ھەدىسنىڭكى ئاساسىي ھۆكمى نېمە، ئۇ نېمە؟ ئەمدى بۇ يەردە مانا مۇشۇ ئۈچ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىغا مانا ئېسىلىش قۇرئان بىلەن بۇ ھۆكۈم جەھەتتە ئوخشاش ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىپ تۇرىدۇ. مانا ئۈچ ھەدىس دېدى. ھازىرقى ئەھۋاللار بار. مانا ھەدىسنى ئوقۇمايدىغان، ھەدىستىن چىققان فىقھىي ئەھكاملارنى ئۇنى ئوقۇمايدىغان. پىقھىي كىتابلاردىكى ئەھكاملارنى ئوقۇشنىڭكى ئۆزى، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ ئومۇمىي مەزمۇنى ھۆكۈمنى جۇغلاپ ئەكىپ قالغان ھۆكۈملەر ئۇ. شۇ قۇرئانى كەرىمنى مەن ئەينى لەپزىي جەھەتتە بولمىسىمۇ، ھۆكۈم جەھەتتە، مەنى جەھەتتە ئاشۇ قۇرئان بىلەن ھەدىسنى ئوقۇغاندەك بولىدۇ. وعنه قال: صلى بنا رسول الله صلى الله عليه وسلم ذات يوم، ثم أقبل علينا بوجهه فوعظنا موعظة بليغة ذرفت منه العيون ووجلت منه القلوب. فقال رجل: يا رسول الله، كأن هذه موعظة مودع، فأوصنا. فقال: أوصيكم بتقوى الله والسمع والطاعة وإن كان عبدا حبشيا، فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا، فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، تمسكوا بها وعضوا عليها بالنواجذ، وإياكم ومحدثات الأمور، فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة. رواه أحمد وأبو داود والترمذي وابن ماجه، إلا أنهما لم يذكرا الصلاة. ۋە ئىرباز ئىبن سارىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىرباز. ناماز ئوقۇدى بىز بىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈننىڭكى ئىگىسىدە. ئەمدى بۇ يەردە زاتى يەۋمىن دەپ كەلدى. زاتى يەۋمىن دەپ كېلىشنىڭ ئۆزى كۈندۈزنىڭكى ئىگىسىدە دېگەن گەپ. بۇ يەردە كۈندۈزى دېگەن گەپ. يەۋمنىڭكى ئۆزى كۈن دېگەن گەپ، بۇ 24 سائەتنىڭ ئۆزى بىر كۈن. مەسىلەن، چارشەنبە، پەيشەنبە كۈنى ئۇنى نېمە دەيدۇ؟ يەۋم دەيدۇ. يەۋمنىڭ ئىككى خىل مەنىسى بار. بىرسى، 24 سائەتنىڭ ئۆزىنىڭ ئومۇميۈزلۈك ئالىدىغان، يەنە بىرسى كۈن چىقاردىن كۈن پاتالغۇچە بولغان ئارىلىق. بۇ كۈن. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، بۇ يەردە زاتى يەۋمىن دېگىنى، يەنى كۈندۈزدىكى ناماز دېگەن گەپ. بۇ ياكى نامازشام يا خۇپتەن بامدات ئەمەس. ياكى نامازگەر بىلەن، پېشىندە بولغان گەپكەن. كۈندۈز نامىزى مۇشۇ ئەمدى. شۇ زاتى يەۋمىنى ئەكىپ قويۇشى شۇ. ئاندىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىزگە ئۆزىنىڭكى يۈزى بىلەن ئالدىنىچۇ قىلدى. يەنى ناماز ئوقۇپ بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ئاخىرى شۇنداق قاراپ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام جامائەتكە قاراپتۇ. قارىغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمدى شۇ تەبلىغنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەتتە كۆپىنچە ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نامازدىن كېيىن دەيتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە قارىغاندىن كېيىن بىزگە بىر ۋەز ئېيتتىكى، بىر ۋەزنىكى ناھايىتى بالاغەتلىك. يېتەرلىك. ئاشۇ تىك ئىنسانلارنىڭ قەلبىگە ئىچىگە يەتكۈدەك دەرىجىدە ناھايىتى تەسىرلىك مۇشۇنداق بىر نېمىنى، ۋەزنى قىلدى دەيدۇ. بۇ يەردە ئەمدى، بەلىغەتەن دېگەن گەپ بالاغەت، يەنى يېتەرلىك دېگەن گەپ بالاغەت شەكلىدىكى تازا نېمە قىلىپ ئەمەس. بۇ يەردە بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى تەسىرلىك. يەنى خەقنىڭ ھەممىسى تەسىر قىلىپ، ئاشۇنداق، ئاشۇ ھەممىسى كۆزىدىن ياش ئېقىپ، ھۆم، ھۆم، ھۆم بولۇپ كەتكەن، ئاشۇنداق دەرىجىدە نېمە قىلدى؟ تەبلىغ قىلدى دەيدۇ، ۋەز قىلدى. بەلىغەتەن. زەرەپەت مىنھۇل ئۇيۇن. مانا ئېقىپ كەتتى، مانا ياش ئېقىپ كەتتى. شۇ تەبلىغ، شۇ ۋەزىدىن كۆزلەرچۇ ياش، كۆزلەرنىڭ يېشى ئېقىپ كەتتى. سەلدەك مۇشۇنداق ئاق-ئاقنى سەل. ئەمدى كۆز ئېقىپ كەتتى دېگەن كۆز ئاقمايدۇ. ئەمدى بۇ يەردە مۇبالىغە بۇ. يەنى سادەتۇل ئەۋدىيەتۇ دېگەن ئايىلىقى ئىلىم مائانىدە بار. بۇ يەردە بايابان ئېقىپ كەتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇ سۇ جىق بولغان بولسا، بايابان ئاققاندەك ئېقىپ كېتىدۇ. يەنى كۆزدىن شۇنداق جىق ياش ئېقىپ كەتتى. ياش چىقىپ كەتتى دېگەن گەپ. ۋە قورقۇپ كەتتى. مانا بۇ زەرىپە يەزرەبۇ دەيدۇ، ئەسلى ياش چىققانلىقنىڭكى ئۆزى. ئەل ئەين دېگەن، كۆز، ئەمدى بىلىمىز. ئەمدى قورقۇپ كەتتى بۇ تەسىرلىك، مانا بۇ ۋەزىدىن ئىنسانلارنىڭ قەلبىنىڭكى، ئىنسانلارنىڭ قەلبىچۇ قورقۇپ كەتتى. قورقۇپ نېمە قىلىشنى بىلەلمەي ھەممە ئادەم جىممىدە تۇرۇپ كەتتى. مانا يۇقىرىقى، يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاياللىرىنىڭ قېشىغا ئۈچ شەخسى كەلدى. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ بەكىر ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەر بارتى. مۇشۇ گەپنى ئاڭلاپ، تەبلىغنى ئاڭلاپ، مۇشۇنداق تەسىرلىك مۇشۇ ھالەتكە دېگەنتى دېگەن گەپنىڭكى نېمىسى بەلكى مۇشۇ بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمدى ۋەجىلەت دېگەن ئۇ قورقتى، دېگەن گەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن شۇنداق بىر تەسىرلىك، ئاجايىپ بىر تەبلىغ قىلىۋاتقاندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن دېدى بىر كىشى، يا رەسۇلۇللا، گوياكى بۇ بىر خۇشبۇچى، خوشلاشقۇچى، خوش، مەۋئىزەتۇ مۇۋەددەئىن ياكى مۇۋەددىئىن. ئىسىم پائىل، بىر خوشلاشقۇچى ئادەمنىڭكى مانا ۋەزىدۇر بۇ. گويا بۇ قىلغان تەبلىغلىرى بىر بىز بىلەن خوشلىشىپ كەلگەن بىر ئادەم خوشلاشسا، شۇنداق گەپنىڭ ھەممىنى قىلىپ، تەسىرلىك ئاشتاق قىلىپ، ھېچكىم كۆرۈشەلمەيدىغان بولغاندىكىن، مانا بۇ تەبلىغنىڭ ئۆزى شۇنداق قىلىدۇ، يا رەسۇلۇللا. ئانداق بولغاندىن كېيىن، پەئۇسىنا. ئەۋسا يۇسى ئىسائەن. ئانداق بولغاندىن كېيىن بىزگە ۋەسىيەت قىلسىلا. سىلى قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئەمدى دېمەكچى ئەمدى. بىر خوشلىشالمايدىغان ئوخشايمىز، بىر كۆرۈشەلمەيدىغان ئوخشايمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە، كۆرۈشەلمەيدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدىغان گەپنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ناھايىتى مۇھىم گەپنى دەيدۇ. ئانداق بىزگە ۋەسىيەت قىلسىلا دېدى. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئۇسىكۇم بىتەقۋاللاھى. مەن ۋەسىيەت قىلىمەن سىلىنى ئاللادىن تەقۋاچۇ بولۇشقا. ئاللادىن تەقۋا بولۇشقا مەن نېمە قىلىمەن ئۇنى؟ مەنچۇ، سىلىنىچۇ، شۇنىڭغا مەن ۋەسىيەت قىلىمەن، دېدى. مانا بۇ قۇرئانى كەرىمدىكى ۋەلەقەد ۋەسسەينا، ۋەلەقەد ۋەسسەينەللەزىنە ئۇتۇل كىتابە مىن قەبلىكۇم ۋە ئىيياكۇم ئەنىتتەقۇللا دېگەن ئايەتنىڭكى نېمىسى مەزمۇنى. يەنى سىلىنىڭ بىرىنچى بولۇپ ئەڭ مۇھىمنىڭكى مۇھىمى ئاللادىن تەقۋا بولۇش. بۇ بەك مۇھىم. ئاللاغا تەقۋا بولۇش دېگەن رەسۇل ئۇمۇر. پۈتۈن ئىشنىڭكى مەركىزى شۇ يەردە قالىدۇ. چۈنكى ئاللادىن تەقۋا دېگەن گەپنى ئۆزىمىز ۋەقا ياقادىن چىققان بىر نېمە بۇ. ئەسلى ۋەقۋا دېگەن گەپ، ئۇ ۋانىڭكى ئۆزى تاگە نېمە بۇ؟ تەقۋا دەپ مۇنداقچە ئادەتلەندى ئەمدى. ئەمدى بۇ ۋەقا ياقا، ۋەقا ياقى دېگەن نېمە؟ ئۆزىنى مۇداپىئە قىلىپ قوغدىدى، ساقلىدى. يەنى ئاللادىن ئۆزىنى ساقلاش. بۇ ساقلاش نېمە بىلەن؟ ئاللانىڭكى بۇيرۇغان ئىشنىڭ ھەممىنى قىلىش. ئاللانىڭكى مانا توسقان ئىشىنى، دوزاخ كىرىشكە سەۋەب بولۇپ قالغان ئىشنىڭ ھەممىنى ئۆزى نېمە قىلىش، ئۇنىڭدىن ساقلاش. مانا مۇشۇنداق قىلىش بولسا، ھەممە ئىشنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئاساسى بولغان بولىدۇ. مانا ئاللانىڭ بۇيرۇغان ئىشلىرىنىڭ ھەممىنى قىلسا، توسقان ئىشنىڭ ھەممىنى ئۈچۈن ياندۇرسا، ئۇ ئادەم ئۆزىنى دوزاخقا كىرىش ۋە ئۇنىڭدىن باشقا خېيىم-خەتەرگە ئۇچراشتىن ئۇ ئادەم ساقلىغان بولىدۇ، تەقۋا بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ پۈتۈن ئىشنىڭكى ئاساس مەركىزى مۇشۇ. مەن بۇنىڭ ئۈچۈن ۋەسىيەت قىلىمەن، دېدى. تەقۋا دېگەن بەك مۆمىندىن يۇقىرى، ئۇ تەقۋادىن يۇقىرى ۋەرە دەيدۇ. بۇ ئالاھىدە ئىمتىياز. ئىككىنچىسى، مانا ئاڭلاشقا ۋە بويسۇنۇشقا ۋەسىيەت قىلىمەن. ماۋۇ ھەر بىر ئادەمنىڭ شەخسىي، ھەر بىر ئادەمگە يەككە-يېگانە ھالەتتە بولىدىغان ئىشقا ۋەسىيەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر بىر ئادەم تەقۋا بولۇشتا، بىرەر يۈز يا ئۇنىڭ باشقا ئادەم تەقۋا بولۇپ قالسا، قالغان ئادەمنى ساقىت بولىدۇ، ئۇنداق ئەمەس. بۇ ھەر بىر ئادەم تەقۋا بولۇشى كېرەك. مەيلى باشلىق بولسۇن، مەيلى ئادەت نورمال ئادەم بولسۇن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئەمما بۇ يەردە بۇ ئىسلامىي، مەسىلەن، بۇ يەردە بىر نېمە بولىدۇ، مۇسۇلمانلار بولغان بىر جەمئىيەت بولىدۇ، دۆلەت بولىدۇ، ئۇنىڭكى نېمىسى مەسئۇل بولىدۇ. ھېچ بولمىدى دېگەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، ئۈچ ئادەم بىر يەرگە ماڭغان ۋاقتىدا سەپەر چىققان بىر ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلدى، بىرىنى مەسئۇل قىلىپ قويدى. ھەم شۇنداق قىلىڭلار دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئىشى جامائەتتىن نېمە ئەمەس، خالىي ئەمەس. داۋاملىق توپلىشىدۇ، بىرلىشىدۇ. ئاندىن كېيىن ئۇيۇشىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس ئىبادەتنىڭكى كۆپ قىسمى، مانا ئىسلامنىڭ ئەسلى تەبىئىتى بۇ جامائەتلىشىشنى قىلىدۇ. يەككە يەنە پارچىلىنىش، بۆلۈنۈشكە نېمە ئۇ؟ خاتا. ئانداق بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دەيدىكى، سىلىگە ئىككىنچى بولۇپ، سېنىڭ بىر مەسئۇل، سېنىڭ بىر باشلىق ياكى خەلىپە ياكى دۆلەت رەئىسى بولغان بولسا، مانا شۇ ئادەمنىڭكى گېپىنى ئاڭلاشقا، نېمە دېسە ماقۇل دەپ ئاڭلاشقا. بۇ يەر نېمە دېسە دېگەننىڭ ئۆزىدىن، مانا ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى چىقىدىغان بولمىغاننىڭ ھەممىسىگە نېمە قىلىش؟ بويسۇنۇش. بۇ ھەدىس ئام. ئەمما ئام بولغان بىلەن بىز باشقا ھەدىستىن، لا مەئسىيەتە لى مەخلۇقىن، نېمە، لا تائەتە لى مەخلۇقىن فى مەئسىيەتى خالىق دېگەن ھەدىس بار، بۇنى ئەكىرىپ ئۇنى خاسلاشتۇرىمىز. بۇ يەردە ئاڭلاش ۋە بويسۇنۇشتا خالىق تائالاغا مەسىيەت بولمىغان نەرسىنىڭ ھەممىسىنى نېمە قىلىمىز؟ شۇ بىزنىڭكى باشلىقىمىز، مەسئۇلىمىز، شۇ مەيلى چوڭ بولسۇن، مەيلى ئۇ نېمە بولسۇن، دۆلەتنىڭ باشلىقى بولسۇن، نورمال يا ئەسكەرىي ياكى ئىدارىي ياكى جەمئىيەت ۋە ھاكازا بولسۇن، مەن مۇشۇنىڭغا بويسۇنۇشقا مەن نېمە قىلىمەن سىلىنى؟ مەن بۇيرۇپ ۋەسىيەت قىلىمەن دېدى. ئىككىنچى ۋەسىيەت. ئىككىنچى ۋەسىيەت. دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئەگەر چەندىكى شۇ سىلىگە مەسئۇل بولغان شۇ كىشىنىڭكى ئۆزى يا پادىشاھ بولغان ياكى، پادىشاھ دېگەن بۇ ئىسلام دىنىغا ئۇيغۇن ئەمەس. ۋە ئەگەر چەندىكى شۇ ئەمىر بولغان، شۇ خەلىپە بولغان يا مەسئۇل بولغان، باشلىق بولغان ئادەم ئەبدەن ھەبەشىيەن. ھەبىشىستانلىققا مەنسۇپ بولغان قارا نېگىر بولسۇن مەيلى. يەنى ئۆزۈڭنى تۆۋەن، ئۆزۈڭنى پەس كۆرىدىغان، ئۆزىنىڭ ئېتىقادى جەھەتتە پەس كۆرۈشكە بولمايدۇ، ھەممىسى ئوخشاش ئىنسان. ئەمدى ئاشۇنداق بىر ئۆزۈڭنى پەس، تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلار بولۇپ قالسىمۇ، قۇل جەھەتتە، قۇل بولۇپ قالسىمۇ مەيلى، سېنىڭ باشلىقىڭدىكەن، سېنىڭ مەسئۇلۇڭدىكەن، سەن ئۇنىڭ گېپىگە ماقۇل دەپ، نېمە دېسە شۇنىڭغىچۇ بويسۇنۇڭلار. مەن مۇشۇ بەك مۇھىم. مۇشۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىز جەزمەن غەلىبە قىلىسىلەر. نېمىشقا؟ شۇڭا دۇنيادىكى ئىشلارنىڭكى ئىنقىلاب ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەت قۇرۇش دېگەن ئىشنىڭ ئاساسىي مەركىزى مانا مۇشۇ يەردە بولىدۇ. بۆلۈنۈش بولغان مىللەتتە، خەلقتە ئۇ ئىستىقبال يوق. نېمە ئۈچۈن بىزنىڭ بولمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن باشقىنىڭ بولىدۇ؟ قاراپ باققىلى، ئۇنىڭ ئىچىدە بار. لېكىن ئاساسىي جەھەتتە يوق. شۇ بىرلىك بولدى، ئىتتىپاق بولدى، ئۆزىنىڭ پۈتۈن ئىشلىرىنى ھەم تاشلىۋەتتى، غەلىبە قىلدى، ئاشۇ كاپىر بولسۇن دۆلىتىنى قۇردى. بىزچۇ؟ ھەممە ئادەم ئىتتىپاق، ئىناق، بىلىم، بىلىم، بىلىم دەيدۇ. ئەمما ئۇ يەرگە كەلگىلى بولمايدۇ. ئىتتىپاق يوق. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، مانا ئەبدەن ھەبەشىيەن دېگەن گەپ، ھەبەش، ھەبىشىستان دېگەن گەپ. ھەبىشىستان دېگەن نېمە؟ ھازىر ئېفىئوپىيە. ئاشۇنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنى ھەبەش دەيتتى. يەنى ھەبەشكە مەنسۇپ بولغان، ئۇ يەر سەت قاپقارا ئادەم يا ئەمدى. ئاشۇنداق ئادەم مەسئۇل بولۇپ قالسا مۇتۇپ قالىڭلار دېگەن گەپ. جەزمەن شەن بىر ئادەمكى مانا ھايات كۆچۈرۈپ قالسا، ئۇ ئادەم سىلىدىن مەندىن كېيىن ھايات كۆچۈرۈپ قالغان بولسا، مەندىن كېيىن ياشاپ قالسا سېنىڭ ئىچىڭدە ھازىر، ئۇ ئادەم ناھايىتى جىق ئىختىلاپنى كۆرىدۇ. جىق ئىختىلاپنى كۆرىدۇ. بۇ مۆجىزىدە ئەمدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇپ، مانا، 20-30 يىلدىن كېيىن بولغان گەپ. ئوسمان رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن، 20 يىلدىن كېيىن، يەنە، 30 يىلدىن كېيىن بولغان گەپ بۇ. 30 يىلدىن كېيىن قانداق پىرقىلەر چىقىپ كەتتى؟ قانداق ئىختىلاپ بولدى، بولدى؟ پەيغەمبەرنى ئىسپاتلايدىغان مۇشۇ. مۇشۇنداق گەپ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، ئۆزۈڭلارغا لازىم تۇتۇڭلار مېنىڭ سۈننىتىمنى. ھەدىسنىچۇ لازىم تۇتۇڭلار. بۇ يەردە ھەدىسنى لازىم تۇتۇشتا، ھەدىسكە ئېسىلىشتا ئومۇمىي سەلەپنىڭكى ۋە ھەدىسنىڭكى مۇشۇ ئۇسۇللىرى بار. ئۇسۇلنى ئوقۇپ، شۇ ئارقىلىق ئەنە شۇنىڭغا قارىتا دېيىلگەن ئۇسۇل. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم قوپۇپ، مەن ھەدىسنى دېسەم، ئۇ ھەدىس، ھەدىسنىڭكى، مەسىلەن، مەنسۇخ ناسىخلىرى بار، ئام خاسلىرى بار، ئۇ يەردە دېگەندەك. ھەممە ئادەم بىنىڭ ئېسىۋالسا، يەنە ئۇ يەردە ئىختىلاپ چىقىدۇ. بۇ يەردە ماڭا مەنسۇپ بولغان بىر سۈننەت بار، ماڭا مەنسۇپ بولغان سۈننەت ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدە ئىختىلاپ ئۇ يەردە يوق، توغرا شەكىلدە چۈشەنسە. شۇڭا سەلەپلەرنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا كاتتا ئالىملارنىڭكى مۇشۇ سۈننەتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق ئىختىلاپى يوق. ئەمما كىچىككىنە بىر ساھابىلەر، مەسىلەن، كۇفىدا ياشىغان، بىر نەچچە ساھابىلەر، بەزىلىرى مىسىرغا كېتىپ قالغان، بەزىلەر شامغا كېتىپ قالغان، بەزىلىرى باغداد، بەزىلىرى، مەدىنەدە، بەزىلىرى مەككىدە. ئەمدى ھەر يەردىكى ئاشۇنداق قىسمى، لېكىن ئۇ يەردە ئوخشاشماسلىق پەرئىي مەسىلە. ئۇ يەردە ئوخشىماس. ئەمما ئېتىقادىي مەسىلە ھەممە يەردە ئوخشايتتى. مېنىڭكى ماڭا مەنسۇپ بولغان سۈننەت مانا ئىختىلاپ بولماسلىق. مانا ئۇنىڭ ئىچىدە كىم ئالىم بولسا، لاياقەتلىك بولسا، شۇنىڭغا سۈننەت ئاغزى دەپ بېرىدۇ. شۇنىڭ ماڭا مەنسۇپ بولغان سۈننەت ئۈچۈن ئەگىشىڭلار. چىڭ تۇتۇڭلار. ۋە شۇنىڭدەك خۇلەپائى راشىدىن مەھدىيەنىڭكى يولىنىچۇ تۇتۇڭلار. شۇنىڭغا ئېسىلىڭلار، شۇنى لازىم تۇتۇڭلار. دېدى، دەيدۇ. دەپ ئاندىن كېيىن، مانا، ئېسىلىڭلار سىلەر، شۇ سۈننەتكە ئېسىلىڭلار. ئەلەيكۇم دەپ بولۇپ، يەنە بۇنى دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بەك مۇھىم بولغاندىكىن. ۋە يەنە چىشلەڭلار، ئاددۇ دېگەن، چىشلەڭلار سىلەر شۇ سۈننەتكە، ئېزىقلىرىڭ بىلەن. ناجىزەتۇن، ناۋاجىز، مانا شۇ تەرەپتىكى ئېزىقنى ناۋاجىز دەيدۇ. ئېزىقلار بىلەن شۇنداق چىشلەپ تۇتۇڭلار، ئاغزىنىڭ بېشى چىقىپ كېتىپ قالىدۇ، ئاغزىنى تازا چىڭ تۇتۇڭلار. ۋە ئىيياكۇم، يىراق بولۇڭلار سىلەر، ئىشنىڭكى يېڭىدىن پەيدا بولغان ئىشلاردىن شۇ يېڭى، نېمە قىلىڭلار؟ ھە، بۇنىڭدىن يىراق بولۇڭلار. جەزمەن ھەر قانداق مۇھدەس، يېڭىدىن پەيدا بولغان دىنىمىز ئەسلى كامىل، مۇكەممەل بولۇپ بولدى. دىن نامىدا پەيدا قىلغان ھەر قانداق ئىشلار كەلسەك، ئۇ بىدئەتتۇر ۋە ھەر قانداق بىدئەت نېمىدۇر؟ ئۇ مانا زالالەتتۇر، دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، تۇرمىزى، ئىبنى ماجە رىۋايەت قىلدى. لېكىن جەزمەن تۇرمىزى بىلەن ئىبنى ماجە زىكىر قىلمىدى بۇ ئىككىيلەن ئەسسالاتنى. يەنى يۇقىرىدا ئەسسالات باركەن. بۇنى زىكىر قىلمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، مانا بۇ بەك مۇھىم بىر ھەدىس. بىزنىڭكى سىياسىي، بىزنىڭكى ئىستىقبالىمىز، بىزنىڭكى مۇستەقىل بولۇشىمىزغا ئاساس نېمە بۇ ھەدىس؟ ئاساسىنى بەلگىلەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئائىت بولغان، مانا بۇ مەسئۇلنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسكە قىلغان، شۇڭا بۇ يەردە باغلاپ قويۇش شۇ. ئۇ يەردە ھەر قانداق ئادەم، مانا مەن مەسئۇلتۇم دېسە يۈگۈرۈپ بېرىپ نېمە ئەمەس. ئۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭ سۈننىتىمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەگىشىدىغان، سەلەپلەرنىڭ گېپىگە ئەگىشىدىغان، ھەقىقىي تەقۋا ئالىم مۇشۇنداق بولىدىغان كىشىلەرگە نېمە قىلىڭلار، ئۇنىڭغا ئەگىشىڭ، ئۇنىڭ گېپىگە ئاڭلاڭلار دېگەن گەپ. ھەر قانداق بىر ئادەم پاسىق، ئۇنىڭكى ئىدىيىسى دېموكراتىي، ئۇنىڭكى ئىدىيىسى سوتسىيال ۋە ئۇنىڭكى ئىدىيىسىدە ئىسلام دۆلىتىدىن باشقا دۆلەت قۇرىمەن دەيدىغان پىكىردىكى ئىنسانلار بولۇپ قالسا، بۇنىڭ ئىچىگە نېمە ئەمەس، بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما ئۇنىڭ ئېتىقادىدا ئاشۇنداق ياخشى، تېگىدىن بىلىدىغان ئىنسانلار بولغان بولسا، بۇ سۈننەتكە لايىق ئادەم بولىدۇ. ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار دېگەن گەپ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتۇل خۇلەپا راشىد. مانا بۇ قاۋۇ توغرا يول تاپقان خەلىپىلەر، خەلىپە دېگەن ئورۇنباسارلار ۋە ئۇنى ھىدايەت قىلىنغان، ئاللا ھىدايەت قىلغان خۇلەپا راشىد بار. ئۇ قاۋۇ، مانا ئۆلىمالىرىمىز دېيىشتى، تۆت، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى. مانا مۇشۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ خىلاپەت مەندىن كېيىن 30 يىل بولىدۇ دېگەن. مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا 2 يىل بولدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا 12 يىل ئەتراپىدا، 10 يىل ئەتراپىدا بولدى. ئوسمان رەزىياللاھۇ تائالا 12 يىل. مانا، ئاندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 4 يىل. شۇنىڭ بىلەن ئاۋۇ 26، ما تۆت. مانا بۇنىڭ بىلەن قانچە بولدى؟ ھېلىقى 24، ھېلىقى ئارىلىقتا ئايلار بار. مانا مۇشۇنى قوشۇش ئارقىلىق ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولۇشى 4 يىل يا 5 يىل، شۇنىڭ بىلەن 30 يىل بولىدۇ. 30 يىل مانا ئۆتكەن ئاش ساھابىنىڭكى ئۆزىگە نېمە قىلىڭلار؟ سۈننىتىگە نېمە دەپ قالغان بولسا، ئاشۇنىڭ شۇ ئىقتىدا قىلىپ ماقۇل دەڭلار، دېدى. بۇنىڭدا ئەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەۋاتقان ئاشۇنداق ئەھكام توغرىسىدا ناھايىتى جىق گەپلىرى بار. مانا مۇشۇ توغرا ئەنە. بۇ يەردە ئەمدى خۇلەپا دېگەن تۆتمۇ؟ ياق. بۇ ئۇنىڭغا مەسئۇل ئەمەس. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە مەندىن كېيىن خەلىپە 12 بولىدۇ دېگەن گەپ بار. 12 دانە خەلىپە بولىدۇ دېگەن بىر مەزمۇندىكى ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن خۇلەپا تۆتكە مەخسۇس ئەمەس. ئۇنىڭدىن باشقا، ئاشۇ ھېلىقى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنى مانا تۆت خەلىپىنىڭكى بەشىنچىسى دەپ ئاشۇنداق ئاتىلىدۇ. ناھايىتى ئادالەتلىك بولغان. يەنى ئادالەت توغرا بولغان بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا خەلىپىسى بولىدۇ. ئىسلام دىنىمىزنىڭ روھىغا ئاساسەن، مانا شۇ ھاكىمىيەت قۇرۇپ، شۇ ئارقىلىق باشقۇرۇپ، رەسمىي ئادالەت بوپتۇ، قۇرئان نېمە شۇ بويىچە قىلغان بولسا، بۇ ئۇنىڭكى خەلىپىسى بولىدۇ ئەمدى. يەنى بۇ بىر نېمە ئۇ؟ ئام. ئەمدى بۇ يەردە، مانا بۇ يەردە ھەممىسى سۈننەتكە ئېسىلىشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى ھەدىسى نېمە قىلىپ تۇرىدۇ بۇ يەردە؟ چىقىپ تۇرىدۇ ئەمدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئەينەن ئاخىرىدا بەك تۇتۇپ ئېسىلىڭلار. ئاش مېنىڭ سۈننىتىم، خۇلەپا راشىدلارنىڭ سۈننىتىگە. ۋە ئۇنىڭدىن باشقا چىشىڭنى بەك چىشلەڭلار دەيدۇ. ئالدىدىكى چىشى چىشلىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشتى چىقىدۇ، تاسسىلا. ما ئېزىق چىشلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق چىش چىقمايدۇ. يەنى ناھايىتى چىڭ ئېسىلىڭلار. نېمىسى ماقۇل تاپ، ئاشۇ بويىچە ئىش قىلىڭلار دېگەن گەپ. ئەمدى بۇ ھەدىس بەك مۇھىم يەنە. وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: خط لنا رسول الله صلى الله عليه وسلم خطا ثم قال. ھازا سەبىلۇللاھى. سۇممە خەتتە خۇتۇتەن ئەن يەمىنىھى ۋە ئەن شىمالىھى. ۋە قالە: ھازىھى سۇبۇلۇن ئەلا كۇللى سەبىلىن مىنھا شەيتانۇن يەدئۇ ئىلەيھى. ۋە قەرەئە: ۋە ئەننە ھازا سىراتى مۇستەقىمەن فەتتەبىئۇھۇ ۋە لا تەتتەبىئۇس سۇبۇلە فەتەفەررەقە بىكۇم ئەن سەبىلىھى زالىكۇم ۋەسساكۇم بىھى لەئەللەكۇم تەتتەقۇن. راۋاھۇ ئەھمەدۇ ۋە نەسەئىييۇ ۋە دارىمىييۇ. ۋە ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. خەت سىزدى. بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر خەت، بىر سىزىقنى شۇ سىزدى. بۇنداق قولىدا. مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن ئىسلام دىنىنى چۈشەندۈرۈش ۋە ئۇنىڭ ئىچىدىكى مانا ئەھكاملارنى بىلدۈرۈش ئۈچۈن ھەر خىل ئۇسۇللارنى قوللانغان. ئۆزىنىڭ قىلىقىدا قىلغان، سۆزى دەپ بەرگەن، تەمسىل، مەسەل قىلىش ئارقىلىق چۈشەندۈردى. مانا ما يەردە ئەمدى جىجىپ، نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنى بىلدۈردى ئەمدى. بۇنى بۇ ئارقىلىق چۈشەندۈردى. چۈشەندۈرۈپ، ئەمدى خەتتە دېگەن گەپ، مانا جىجدى دېگەن گەپ، مۇنداق سىزغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە خەتتە دەيدۇ. بىر جىجىقنى، تۈپتۈز بىر سىزىقنى سىزدى. سىزىپ دېدىكى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ئاللانىڭ يولىدۇر. مانا تۈپتۈز ئاللانىڭ يولى دېگەن گەپ، سىلەر يەنە مەنىۋى بىر يول. بۇنى ما ھېسسىگە كەلسە، مانا تۈپتۈز ما يولنى كۆردۈڭلارما؟ ما سىزىقنى، مانا مۇشۇ ئاللانىڭ يولى مۇشۇ. دېدى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىزدى، ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مېيىن سىزىقنى شۇ تۈز سىزىقنىڭكى ئوڭ ۋە سول تەرىپىدىن بىر مېيىن سىزىقنى سىزدى. مۇنداق سىزىپ، ئارقىدا مۇنداق، مۇنداق، مۇنداق بىر مېيىن سىزىقنى سىزىۋەتتى ياكى مۇشتاق، مۇشتاق بىر مېيىن سىزىقنى سىزىپ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بۇ بىر قانچە يوللار بۇلار. شەيتاننىڭ يوللىرى بۇلار. ما ئاللانىڭ يولى، ما تۈپتۈز يول. ما يول ئايزىگە، مايزىگە قالغان ھەر بىر يول ئۇ باشقا بىر يوللار. سۇبۇلۇن دېگەن سەبىلۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەلا كۇللى سەبىلىن مىنھا شەيتانۇن يەدئۇ ئىلەيھ. مانا ھەر بىر يولنىڭ ئۈستىدە باردۇر شۇ يوللاردىن. مىنھانىڭ زېمىرى سۇبۇلۇنغا يانىدۇ. ھەر بىر شۇ، يەنى ئاللانىڭ يولىدىن باشقا بولغان، يەنى جىجىك. يەنى ئاش يوللارنىڭ ئۈستىدىن ھەر بىر يولدا بىردىن نېمە بار؟ شەيتان باركى، بۇ شەيتان ئىنسانلارنى شۇ يولغىچە چاقىرىپ تۇرىدۇ، دەيدۇ. مانا مۇشۇ ئاللانىڭ يولى بولغان بولسا، مانا بىر مىڭ يول بولغان بولسا جىجىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يول نېمە؟ ھاراق يول، ھاراق ئىچىدىغان يول، زىنا قىلىدىغان يول، ئوغرىلىق قىلىدىغان يول، مانا غەيۋەت شىكايەت قىلىدىغان يول، بۆلگۈنچىلىك قىلىدىغان يول، زۇلۇم قارشى تۇرمايدىغان يول، كىشىنىڭ ھەققىنى يەۋالىدىغان يول، ئامانەت خىيانەت قىلىدىغان يول دەپ ھەممىنى يىغقاندىن كېيىن، مانا بۇ يولنىڭكى ئۈستىدە شۇ شەيتانلار، ئاي، ئىنسانلارنى، ھا ياقا، ۋەدەڭگە تۇرمىساڭمۇ بولىدۇ. ھا ياقا، بىر قاتار يەپ قويساڭ نېمە بولىدۇ؟ كاپىر. ئۇ نېمە ئىش قىلمايدۇ؟ خەق كۆرمىدى، يېۋال. ياكى بولمايدۇ، بۇ ئىككىڭ بىر يەردە كۆرمىگەندىن كېيىن بىر قېتىم بىر يەرگە كېلىپ ھېچ بولمايدۇ، بىر قېتىملىققا. ياكى بولمايدۇ، ئۇ بىر ئىككى جۈتۈم ئىچىۋالساڭ بولىدۇ دەپ شەيتان. ھەم ئۇ ئادەمنىڭكى ھېسسىي نېمىسى، نەپسىدە، ھەم ئەمەلىيىتىدىمۇ ئاشتاق شەيتان، ئەنە يۇقىرىدا ھەدىستە ئوقۇدۇق، ئاشتاق كۆچۈرۈپ نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، تۇرىدىغان گەپ. يەنى قىچىرىپ تۇرىدۇ. ھازىرچۇ؟ بۇنداق بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە يوقتى. ھازىر دەۋرنىڭكى ئۆزىدىچۇ؟ بار. شوپانخانا بار، پاھىشخانا بار مانا. ئۇنىڭدىن باشقا، مانا ھازىر ئىشنىڭ تۈرى ناھايىتى جىق بولۇپ كەتتى. ھارام ئىشنى، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاياللارنى گۈزەللەشتۈرىمىز دەپ ھەر پروگرامما بار. شۇنداق سەت ئاياللار ئەكىپ قىچقىرا مۇنداق چىرايلىق بولۇپ كەتتى، چىرايلىق بولۇپ كەتتى دېگەن ئوخشايدۇ دەپ. ئاشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقىچۇ بانكا بار. بانكا ئەكەلسىڭىز، مانچە پۇل قويسىڭىز، مانچە پۇل بېرىمەن ئايدا دەيدۇ بۇ شەيتان. شۇ شەيتان قىلىپ، بۇنى قىچىرىپ تۇرىدۇ ئاشتاق. ئاشتاقچۇ قىچىرىپ تۇرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا بۆلگۈنچىلىك قىلىپ، ئۆزىنىڭكى كىچىككىنە ھېسسىياتى، پىكرى بىلەن قىلىپ قويغان بىر نەرسە ئەكىپ، ۋاي، مۇنداق قىلساڭ، مۇنداق قىلىمىز دەپ، چوڭ جامائەت، چوڭ كۈچكىچۇ ئۇنىمايدۇ. ئۇنى قىچىرىپ تۇرىدۇ، ئۆزى قۇرئان ھەدىسنى ئوقۇپ تۇرىدۇ. ئاشۇنداق قىلىپ ئاغرىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ شەيتان. بۆلگۈنچىلىك قىلىشنىڭ ئۆزى. ۋە ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق ئىشلار بار. ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى، ئۆي-ئائىلىدىكى ئىش. شۇ ئارقىلىق مانا بۇ يەردە ئىسلام دىن ھەر تەرەپتە بولغان، مەن تەرەپتە بولغان تەرىپىگە ئىسلام دىنىنىڭكى تۈزۈمى بار. ئادالەت بۇنىڭ ئۈچۈنچۇ بولىدۇ ئەمدى. ئۇنىڭ قارشى بولغان نەرسە ھەممە شەيتان بار. شەيتان ئاشتاق قىلىدۇ. ۋاي، ۋاي ياقا سەن ئەر كىشى تۇرساڭ، سەن خوتۇن كىشى مۇنداق قىلىپ ئۇرمامسەن بىرنى دەيدۇ، ئاپىرىپ ئۇرىدىغان گەپ، شەيتان كۈچكە يېتىپ. ئاندىن خوتۇن كىشى بولۇپ، سەن نېمىشقا ئۇرىسەن دەپ، ئاشۇ شەيتان ئۇ ئايالنى بىر كۈچكە يېتىدىغان گەپ، ئاندىن كېيىن ئۇ يەر جار-جۇر چىقىپ، ئوتتۇرىدا غەۋغا چىقىدىغان گەپ. مانا ئائىلە ئىشى ئەمدى ئۇ ئىش چاقچىنى دېمىسە. مانا ھەر يولدا شەيتان بار، ھارام ئىشنىڭ ئۈستىدە شەيتان بار. شەيتان ئاشۇنداق كۈچ كۈتۈپ چوق قىلىدىغان گەپ دېدى، دەيدۇ. ئەمەلىيەت شۇ، شۇنداق. مانا بۇ توغرىدا ئاللا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ئايەتنى ئوقۇدى. نېمە دېدى؟ ۋە ئەننە ھازا سىراتى مۇستەقىمەن. ۋە جەزمەن ماۋۇ مېنىڭكى تۈپتۈز يولۇمدۇر دېدى ئاللا. مانا ئاشۇ مۇشۇ يول شۇ. فەتتەبىئۇ، ئۇ يولغا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. ۋە لا تەتتەبىئۇ سۇبۇلە. سىلەر باشقا جىق يوللار بار ئۇنىڭ ئەتراپىدا. ھاراق يول، ما يول، شەيتاننىڭ يوللىرى. مانا شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى يوللىرى، كاززاپ دەججالنىڭ يوللىرى، ئىسلامنىڭ ھۆكۈملىرىنى ئاستىن ئۈستۈن قىلىۋاتىدىغان موللا قىياپىتىدە كىرىۋالغان، ئالىم قىياپىتىدە كىرىۋالغان، مەن ئالىم دەپ قالغان ئاشۇنداق كىشىلەرنىڭ نېمىلىرى بار، يوللىرى بار. سىلەر بۇنىڭغا نېمە قىلماڭلار، ئەگەشمەڭلار. ئۇنداق قىلساڭلار قانداق بولىسىلەر؟ مانا سىلىنى ئاللانىڭ يولىدىنچۇ پارچىلىۋاتىدۇ. پارچىلىۋاتىدۇ دەيدۇ، ئايەت ئوچۇق دەيدۇ، يەنى پارچىلىۋاتىدۇ شۇ. پىكرىي تەرەپتە بولغان بۇزۇقلۇق. بۇ ئەڭ مۇھىم ھازىر بىزنىڭ دەۋرىمىزدە. چۈشەنچە تەرەپتە بولغان ئەڭ نېمە؟ مانا بۇزۇقلۇق، خاتالىق. بۇ يەردە ئومۇميۈزلۈك بىر خىل كۈچ بار. بۇنى بۆلۈپ ئاچىقىمەن دېگەندىن كېيىن جەزمەن شەيتانىي قىلىق بولىدۇ ئۇنىڭدا. ھېچ خالىس نىيىتى يوق. ئەگەر ئۇ ئادەمنىڭكى رەسمىي دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىمەن دېگەن خالىس نېمە بولسا، ئۇ ئادەم شۇ جامائەتنىڭ ئىچىگە كىرىپ، ئۆزىنىڭكى سالاھىيىتى، قابىلىيىتى، ئىستېداتىنى شۇ يەردە ئاشكارا قىلىدۇ. بۇ ئادەم ئۇنى ئۇنىمايلا سىرتقا شۇنداق چىقىۋالغاندىن كېيىن، مەن نېمە تۇرۇپ مۇشۇنداق قىلىپ بىر نەرسە قۇرۇپ ياكى بىر نەرسە قىلىپ ئاشۇنداق قىلىۋالغاندىن كېيىن، جەزمەن شەيتان. ئۇنىڭكى تېگىدە نەسبى زەھەرخەندىلىك ئىش بار. ئۇ توغرا ئادەم ئەمەس ئۇ. ئازدۇرۇۋاتىدۇ. بىزنىڭ كۈچىمىز مۇشتاق بولغان ئەمدى. مۇشتاق ۋەيران بولغان. زالىكۇم ۋەسساكۇم بىھى لەئەللەكۇم تەتتەقۇن. مانا ئاشۇ ئىش كەلسەك، ئاللا سىلىنى ئۇ ئىشقا نېمە قىلىدۇ؟ ۋەسىيەت قىلىدۇ. ۋەسىيەت دېگەن بەك مۇھىم. بىلىمىزغۇ ئەمدى، نورمال گەپ قىلىش بىر گەپ. ۋەسىيەت دېگەن ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ بۇ دۇنيا تۈگەپ كېتىدۇ ئادەم. ئىككىنچى كەلمىگەندىن كېيىن ناھايىتى مۇھىم بولغان گەپنى دەيدۇ. مانا مۇھىم بولغان گەپنىڭ ئۆزى شۇ. لەئەللەكۇم تەتتەقۇن. كاشكى سىز مۇشۇنداق قىلسىڭىز تەقۋا بولۇپ، ئاندىن كېيىن ئۆزىگە كېلىدىغان مۇشۇنداق ئازاب ئوقۇبەت، مۇسىبەت ۋە ئۇنىڭدىن باشقا قىيىنچىلىق ئەھۋاللاردىن ئۆزۈڭنى ساقلايسىلەر. دوزاختىنچۇ مۇشۇنداق قىلساڭ ساقلاپ قالىسىلەر. دېدى. بولمىسا ئۇنداق قىلمىساڭچۇ، ئانداقكەن، مانىڭ گېپى ئوبدان تۇرىدۇ، ما ئوبدان گەپ قىلىدىكەن، ئانداقكەن دەپ ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى، ئۇنىڭ تېگى قانداق، ئۇنىڭ پىكرى قانداق، ئۇنىڭكى چۈشەنچىسى قانداق، ئۇ نەدىن كېلىپ چىققان ئادەم، نېمە مەقسەتتە دەيدۇ، ئۇنى قىلماي قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ ئۆزىمىزنى ئاللانىڭ ئازابى، شۇ قىيىنچىلىقتىن قوغدىيالماي، ئاندىن كېيىن شۇ مۇسىبەت، ئاشۇ ۋەيرانچىلىقتىن ئاندىن كېيىن شۇ يەرگە ۋەيران بولىمىز. بۇ ئايەت ھەدىستە مۇشۇنداق دەيدۇ ئەمدى. وعن عبد الله بن عمرو بن العاص، وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال، قال رسول الله صلى الله عليه وسلم، لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. رواه في شرح السنة، وقال النووي في أربعينه، هذا حديث صحيح، رويناه في كتاب الحجة بإسناد صحيح. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن بولالمايدۇ، كامىل مۇئمىن بولالمايدۇ سىلىنىڭ بىرىڭلار، ھەتتاكى بولغاي شۇ بىرىڭنىڭكى ھاۋاسى ئەگەشكۈچى بولغاي، ئانداق بىر نەرسىگە ئېلىپ كەلدىم مەن ئۇ نەرسىگە. مەن ئېلىپ كەلگەن نەرسە نېمە ئۇ؟ قۇرئان، ھەدىس. مانا مۇشۇ نەرسىگە ئۇ ئادەمنىڭكى ھاۋايى ھەۋەسى، مانا ئۇنىڭغا ئەگىشىدىغان، نېمە دېسە ئۇنىڭغا ماقۇل دەيدىغان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزى سىلىنىڭ بىرىڭ كامىل، مۇكەممەل مۇئمىنچۇ بولالمايدىكەن، ئۇنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان كامىل ئىمان بولۇپ، مانا ئۇ ئىمان ئۆزىنىڭكى تەسىر كۈچىنى كۆرسىتەلمەيدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەرگە ئەكېلىپ قويۇشتا، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ئېتىسام قىلغان بولغاندىن كېيىن، ئاشۇ شەكىلدە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئېتىسام قىلىشىمىز كېرەك، يەنى ئېسىلىشىمىز كېرەك. يەنى بۇ يەردە ھاۋا دېگەن گەپ ھاۋايى ھەۋەس. يەنى ئىنساننىڭكى، يەنى مايىل بولىدىغان، كۆڭلى تارتىدىغان. يەنى مەن ئېلىپ كەلگەن نەرسىگە ئۇ ئادەمنىڭكى كۆڭلى تارتىپ تۇرىدىغان بولمىغۇچە. قانداقكى، مەن ھاراق، بۇزۇلۇپ كەتكەن ئادەم ھاراق ئىچىش، زىنا قىلىش، ئوغرىلىق قىلىش، قىمار ئويناش دېگەنلىك گەپنىڭ ئۆزىگە ئاشۇنداق نەپسى، شەھۋانىي نەپسى تارتىپ تۇرغاندەك، بۇ ئادەمنىڭكىمۇ مەنىۋى روھىي دۇنياسىدىكى بۇ ئىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئېلىپ كەلگەن قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە تارتىپ تۇرمىغۇچىلىك، ئاشۇنداق تارتقاندەك، ئاشۇنى تارتىش ئارقىلىق ئۇنى قىلىش لەززەت ئالىدۇ. ئاشۇنداق قىلمىغۇچىلىك سېنىڭ بىرىڭ كامىلچۇ مۇئمىن بولالمايدۇ، دېدى. ئەمەلىيەتتە كامىل مۇئمىن بولالمايدۇ. ئەمما ئۇنىڭدىن كۆڭلى بىر خىل بولۇپ، مۇشۇ سىقىلىپ، ئانداق قىلىپ قالسا، ئۇ كامىل مۇئمىن ئەمەس. بۇ توغرىلىق ئايەتلەرمۇ جىق ئەمدى. وعن بلال بن حارث المزني رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحيا سنة من سنتي قد أميتت بعدي فإن له من الأجر، فإن له من الأجر مثل أجور من عمل بها من غير أن ينقص من أجورهم شيئا. ومن ابتدع بدعة ضلالة لا يرضاها الله ورسوله كان عليه من الإثم، كان عليه من الإثم مثل آثام من عمل بها لا ينقص ذلك من أوزارهم شيئا. رواه الترمذي ورواه ابن ماجة عن كثير عن عبد الله بن عمرو عن أبيه عن جده. ئابدۇللا ئىبن ئەمر، بىلال ئىبن ھارىس مۇزەنى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ زات. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تىرىلدۈرسە ئۇ ئادەم سۈننەتنى، مېنىڭ سۈننىتىمغا، ماڭا مەنسۇپ بولغان بىر سۈننەتنى تىرىلدۈرۈپتۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى قاۋۇ. پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتى ئەنە مۇشۇ قىلغان ئىشنىڭ ھەممىسى. پەرز ناماز، ۋاجىپ، مۇشۇ مۇستەھەب، سۈننەتتىن ئىبارەت بولغان ھەممىنى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئۇ ئىشنى قىپتۇ. قانداق چاغدىكى جەزمەن مەن ئۆلۈپ كەتكەن ئىدى ئۇ سۈننەت مەندىن كېيىن. مەندىن كېيىن ئۇ ئىشنى قىلمايدىغان ھالەتكە كېلىپ كەپتۇ. مانا، قىلمايدىغان ھالەتكە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مەھەللىدە ناماز ئوقۇمايدىغان ئادەملەر بولۇپ كېتىپتۇ. بىر مەھەللىدە ھاراق ئىچىدىغان ئادەملەر بولۇپ كېتىپتۇ. ئۇ مەھەللىنىڭكى ئۆزىدە زىناخورلار، ئوغرىلار، قىمارۋازلار. مانا دىننىڭ ئەھكامىغا مانا ئەھمىيەت بەرمەيدىغان، ئۇ مەھەللىدە ئۆلۈپ كېتىدىغان يا روھياندا ئاشتاق قىلمايدىغان، ئۇقمايدىغان ھالەتكە كەلگەن بولسا، بۇ ئادەم ئۇ يەرگە بېرىپ ئۆگىتىش، چۈشەندۈرۈش، ئۇقتۇرۇش، تەلىم بېرىش ئارقىلىق ئۇ ئادەم شۇ ئادەم ناماز ئوقۇيدىغان ھالەتكە ئەكېلىپ، مانا ھارامدىن ساقلىنىدىغان، مانا ھاراق ئىچمەيدىغان، مانا مۇشۇ ھالەتكە ئەكېلىپتۇ ئەمدى. مۇشۇ ھالەتكە شۇ ئەكېپتۇ. ئاشۇنداق بولسا، جەزمەن ئۇ ئادەم ئۈچۈن مانا ساۋابتىن، مانا ئاندا بىر كىشىنىڭكى ساۋابلىرىغا ئوخشاش بولىدۇكى، ئىش ئەمەل قىلدى ئۇ ئادەم شۇ سۈننەتكە، مانا شۇنىڭسىزكى كېمىيىپ كەتكەن ئۇلارنىڭكى، مانا نېمىلىرىدىن، ساۋابلىرىدىن ھېچقانداق بىر شەي كېمىيىپ كەتمەستىن، قانچە ئادەم ئەگىشىپ، شۇ ئادەمنىڭ دېگەن بويىچە مانا ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، مانا ھارام ئىشتىن ساقلىنىپ، مانا ھىجابلىنىپ، مۇشۇنداق ئىش قىلغان بولسا، شۇ ئادەمنىڭ ساۋابى ئاش قىلغان باشقا ئادەم ئۆزىگىچۇ ئوخشاش. 100 مىڭ ئادەم ئەگەشكەن بولسا، 100 مىڭ ئادەم ساۋابى ئۇ ئادەم بوپ تۇرىدۇ، ھېچقانداق كېمىيىپ كەتمەستىن، دېدى، دەيدۇ. ئىسلام دىنى مانا مۇنداق نېمە ياخشىلىق تەرغىب قىلىدۇ. بىزنىڭ ھازىرقى رايونلىرىمىز، بىزنىڭكى ھازىرقى جەمئىيىتىمىزدىمۇ كىم مۇشۇنداق بىر ئىشنى، ئاشۇنداق ياخشىلىق ئەكىپ قويغان بولسا، مانا شۇنداقچۇ ساۋاب بولىدۇ. بۇ ئادەتتىكى نېمە ساۋاب ئەمەس. بۇ سەدىقە جارىيە. سەدىقە جارىيە بۇ. بىر ئادەم بىر بىدئەت، ئىسلام دىنىمىزنىڭكى دىندا يوق، ئېتىقادىي ۋە ئىبادەت قىسمىدا يوق بىر نەرسە پەيدا قىلىپ، بۇ دىن دەپ ئاشۇنداق بىر ئىشنى پەيدا قىلغان بولسا، يەنى بىدئەتى زالالە. بۇ يەردە بىدئەتى زالالە دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىكىن، بۇ زالالەت بىدئەت، يەنى ئازغۇن بىدئەت باركەن. ئاندا بۇنىڭ قارشىسى گۈزەل بىدئەت بولىدۇ دېگەن گەپ. ئۇچان ئۆزى گۈزەل، ياخشى بىدئەتنىڭ ئىسلام دىنىمىزنىڭ روھىغا، ھەدىسنىڭ روھىغا، مانا، ئاساسەن بىر بىدئەتلەر بولغان بولسا، يەنى يېڭىدا پەيدا بولغان، ئۇ ياخشى. ئەمما ئۇنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان، ئازغۇن بىدئەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خاتا. كى بۇنىڭغا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە بولمايدىغان، رازى بولمايدىغان، ئازغۇن، خاتا بىر بىدئەتنى نېمە قىپتۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ ھېچقانداق روھىغا ئۇيغۇن كەلمەيدىغان، يا ھەدىستە يوق، يا قۇرئاندا يوق، يا ئىككىسىدىكى ئومۇمىي روھىغىچۇ ماس كەلمەيدۇ. يەنى مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈنچۇ بولمايدۇ. مانا ئۇ يەردە زەرەر، ئۇ يەردىچۇ ئاپەت ئېلىپ كېلىدىغان بىر نەرسە پەيدا قىپتۇ. قانداق قىپتۇ؟ مانا ھازىرقى دەيلى، ئەمدى بۇ باشقا ئىشنىڭ، ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە ئىسلامىي ئېڭىمىزنى كۈچلەندۈرىدىغان، ئىسلامىي سەۋىيىمىزنى كۈچلەندۈرىدىغان ھەر قانداق بىر نەرسە ياخشى. ئەمما ئۇنىڭغا غەيرىي بولغان دېموكراتىيە ۋە ھاكازا دېگەن پىكىر، مۇشۇ تېلېۋىزور ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭكى ھەممىسى نېمە؟ ئۇ خاتا. شۇنداقمۇ؟ ئەمما خاتا. ئىسلامنى ئاساس قىلمىغان بۇ گەپ نېمە ئەمەس. بۇ توغرا بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەمگىمۇ، مانا ئاشۇ خاتا ئىشقا باشلىغان ئادەمنىڭ ئۆزىگىمۇ، مەسىلەن، ناخشىنى قىپتۇ، مۇشۇنداق دەيلى، ھازىرقى ئەڭ جىق بولۇۋاتقىنى، مەسىلەن، ئىنتېرنېتنىڭ نېمىسىدە ئاشۇنداق بىر سەھىپە ئېچىپتۇ. ھارام ئىشنى قىلىدىغان، قىز ئوغۇللارنى تونۇشتۇرغان ۋە ھاكازا مۇشۇنداق قىپتۇ، ياكى تېلېۋىزور، ياكى رادىيو، يا گېزىت، ژۇرنال مۇشۇنداق قىپتۇ. قان بولسا، مانا شۇ ياخشى ئىكەن دەپ باشقا ئادەم ئەگىشىپ ئاشۇنىڭغا قان بولسا، ئەگەشكەن ئادەم قانچە بولغان بولسا، شۇ ئادەمنىڭ گۇناھى شۇ ئادەم بولغاندەك، ئەينەن ئاش باشلاپ قويغان ئادەمنىڭكى ئۈستىگىچە بولىدۇ. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. ما بىزنىڭكى ما جەمئىيەت ياشاۋاتقان ئىشىمىز ئادەتتىكى ئىش بولمايدۇ. ئۇقۇپ تۇرۇپ قىلىشىمىز كېرەك. ئىسلامنى ئاساس قىلدىمۇ بۇ؟ ھەر قانداق ئىش بولغان بولسا، مەيلى جەمئىيىتى بولسۇن، مەيلى بىلىمىسى بولسۇن، مەيلى ئۇ قۇرۇۋالسۇن، بۇنى قىلىۋالسۇن، نېمىنى ئاساس قىلدى؟ شەخسىي مەنپەئەت ئۈچۈنمۇ؟ پۇل تېپىش ئۈچۈنمۇ؟ ياكى خاتا بىر پىكىر ئۈچۈنمۇ؟ دېموكراتىيە ۋە ھاكازا، مانا خاتا، نېمە؟ شۇنى ئاساس قىلىۋاتامدۇ؟ بۇنى بىلىشىمىز كېرەك. ئەقىللىق بولۇشىمىز كېرەك. ئۇنىڭدىن مانا گۇناھ ھېچقانداق نېمە بولمايدۇ ئۇ يەردە، كېمىپ قالمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.